نان على ما خناتاتن كندسينا بساساي درجة ناي قداي مختنا ما أخل جرناون إنهم كان ودب إنهم حسابات له سلزي تي قدامي مجلسينا نجارة هذا صور دايو نمتعينا كنف حدش ملنا جانو لازلنا سوري كلاتكم كنت تفلتوا تي جزياو محدر بسمع كلت يوم تفرارمتي أكلات ني حد عمتي تناوح نيرو كلت يوم تمايتم دحرجنا جيتاتشو وردا بريزيدنت زنورلو قصيلو بخلت يوم زررب حد عمت تناوح تكونترات حد عمتيو دحري حد عمت جزيا من قصدي خلو انتي خلو زول كم بحدش تزراري بكايو نا بحدش وعلي زتو تا كونترات ني حد عمت يا سلازي تحنت عمت توديا حدش زررب يزرلي دحري مقابي 30 انتي نكون زول او سمعنت كبصح يقبا مالتي ነገር ግን ስርዓት ብልጽግና كلهم ناي بورتري عنقطات هادش دش يبيلو كم تفلطوا ندا ده حوزه قرص انحيو ناي سراحتيات بجت بيدوننو قريص وايو باسو مس حزب تግራይና ንብሎ كله نراغص يمصيو حزون يراغص يزلو ግዛት ትግራይ ውን የተመለሰን ወዘተረፈ ብዙሕ ነገር ማለት እዩ ካብ አክቲቭ ጽንተት ናብ ሰላሕታው ጽንተት እዩ ተሰጋጊሩ ስርዓት ስለዚህ መጀመሪያው ፕሪቶሪያ ነበረን هذا عمليو ناب دحري قدمو برتريا ناب زنبره مول نغان دكتور ابراهيم بلاين تايشلو اواجي مليسو سلازي تحزي جنرال تادسه تايشلو زلو شمت مسبورتريا ذا تحزي يقولوا حدا كمودب كنسمرل ندلي مس وعل برتريا ذا تحزي يقولوا سلو وعل برتريا اي تزرب يتغبرن تزرب زنورت حدا عمتيا دحر حدا عمت تايخون زبل جنا خم بحدش يزرب كبر له مالتيو مسبلت قلنا خوينكا وعل يخبر له حجز بحال له دخل يزروايو تنغرين انا العزلنا نبر بلصقنا ناي كلاشن املاخيو بحيل يزامن ناو كل انفتي ستكوس مستغراي طرح زيكونس مسكواوي مس كله استخوص زلو بطبنجا نغرات كهد زمكر كعبل زفتن زلو سرعتي سلازي اتي سمع بخلت قوي ذاته كوسنا تقبو ناب قدم بورتريا تموليسو نتو وعل بورتريا نغون غديفو سرعت بين اوسانه يوسين مالتي مستغراي ذات حزي يقول جنرال تادس حزي كابز اندحر تግራይ ወከለቶ تግራይ ወከለቶ خصام መጋቢት 30 አይነሩ ስለዚህ ወክልና تግራይ ይውል ወክልና ብልጽግና ጥራሕ ይዘሎ زي حدا خسمر الله بتوع المسارات مالتي تسمع ان حدا عمل طرح تناوي سلازنا ورازل كنا سمر لندلي كاو جنرال تادس من كوين يو سلطان قصل زوزلو من كوين تግራዋይ كوين دوس بلصقنا كوين تግራይ انت كوين مس تግራይ مخرن مس اب تግራይ زلو سلطانات مسناي تግራይ ፖለቲካ ሓይልታት مسناي تግራይ ልሂቃን مسناي تግራይ ፖለቲካ ውድባት ሶሪ እንታይ መኸረ እዩ በቀጥታ ናይ ደወል ብልጽግና ማእከል ገይሩ ኸይዱ ማለት እዩ ስለዚህ ትግራይ መርሐን እንታይ ወለተ እዩ ኣብ ስልጣን ቅጽል የዝብ ዘሎ ማለት እዩ እዚ ክፍለጥ ክኽለሎ ጸረ ውዕል ፕሪቶሪያ ኸይዱ ጀነራል ታደሰ ባዕሉ ብልጽግና ጥራሕ ሳይኮንስ ጀነራል ታደሰ ባዕሉስ ምስተጋሩ እንታይ መኸረ ይኸይዱ ምዝኾነ ናይ ትግራይ ትካል ኣይመኸረን ብልጽግናን ናይ ተፈራሚ ናይ ውዕል ፕሪቶሪያ ውድብ ሕወሓት እውን ኣይተዘራረቡን ቅድሚ 3-4 ወርሓት ሒዙ ኩሉ ነገር ብልጽግና ስለ ዘቋረጾ ትዝርቡ ናይ ነበረን ትርክቡ ናይ ነበረን ባዕሉ እውን ተዛሪቡ እዩ ስለዚህ جنرال تادس قصل يا سلطان زوزلو بلصقنا خوين بر تግራዋይ ኮይኑ አይኮነን ዝብል ክነስምረሉ እንደል ማለት እዩ بلصقنا ها ንትግራይ ጽቡቕ ዝሓስብ አይኮነን አጽናት እዩ ቀታሊና እዩ
مريتنا منطيل زول حيليو نخللهم حرا يوقن تيلكم نيرترا أيوقن نحريلكم بجت يلققن جزاتكم يملسن تفناقلت يملسن نخلطيهم قراوتهم تواقعون انتخوينكم طرح يزول دحر مجارجة زي كل حزب نخفل تدخل له أبزي الشيخ ساوزي ولكم زلقق بجت يلن زلقق مدحيت يلن زلقق نداد يلن تقرأي أب حمسمس أب زلاق زخونة قالوا له كترتان يسرحي تأجندا زي قلت سخونة له تادس حاجة ذات الأخذ زي أخذت عليه زبل تحساس وحيزي أب سلطاني قصي لي زوج الله مالتي كاو بزعبا سلطان سلطان من تايد لي من تايد لي سلطان هزون مقلقاليو زي ذكرت ساعة الحزن سلوزليو جزياو محدار زبال تكال كنا قص له زقباء تكال ديو نايمان تاي كجبرلنا تاي كربحنا كمن تاي كنا قفنا جزياو محدار زبال سي نتجارو كابزت عيش حدنا تجارو بتينو جزاتنا ونيملسن سلاحتاوس أنت تقصيلو ناي تجراي بوليتيكا وحدنا فحش انقرح وصيو طفاء تجراي بخالي من قدي بخالي فيرجن زغط زلوا ناي دقته الأخوة حزة بعدوي من محداري مالتي كم ود بايتنا أنا أمنول مستجراي زي تحز نتجار خطأكم زي ما زت كلايكون نحنا بزح زي جليسنا هنا بشوك دكتورين بوج كم بركة زي كعلى حزبي بخالي من قدي جزياو محدار بمتياش حزبتات من مبتان تقوم له مسرح خمس غنى ناي بصحات عدات أبناء تقيسنا ناي ليبيا ناي سوريا ناي العراق ناي يمن وذا ترفت تقيسنا هنا تجروايجن تجرواي سلز غنى فرسك على جزياو من قصتهم تقولون بتنايو على فورمولا ون سعيروهم يخيد له أما إذا سعيروهم أوجه أما درخ جزياو من قصتهم سعيروهم زي بتن بحتاو حزبي أو علم زي أخفت في اللزلوا تجرواي أو ضد مسارات كم تنصفون ترى قصة المدرسة بخنياتو عبد حرت جزياو من قصي بزح ساريها ماريها يزلوا بزح سب نتحدث طرح يزري نخالت تعاطين من تاي نتحدث تخفيت له نخالت تعاطين من تاي نجيتها ردا تخفيت له زي ترى ناي بوليتيكا هوي قالته قالوا صع زبهال زلوا تاتو الأخونا من يفتسمي تلو حز تجرا يكونن جزياو من قصي ميدا تجاري يكونن ميدا نايس ألاتي إلنا هنا جزياو محدار عيمين من قص لازم يكونن سلازي تلو خص ألاتي نفتساميهم عبد سلطان قص ليه زبهال زلوا يتحدى كاو جزياو من قص زلوا بروتوريا حساب زلوا بروتوريا حساب تخبريه نحنا كم تجارو كم بهر جزياو من قص خهلا لو نبل كساب نتجارو تقمة كساب نزبنا تقمة كساب زلوا تقمتنا ناقالله نقدميت كساب زساغرنا يو بتجوار تنوري زلنا جن مورال تجارو أبينيرو حزناوي وريد الله قطر تديف كندينيرو حزناوي وريد الله بوليتيكا حدنتنا خمينيرو ناوي تزريجو ننمن أبينيرهم حزناوي كيدهم كلاتنا نوري زلنا هنا نجرجن هذا تجراي كم ورقي تفتينو فانكيل زوات كل جزية نحير زوات سلازخانة هذا أنا بحدش مدرخ زفتنا زيون تماهرنا له ولا بزح من قناعة تفترة بقينا له نوصل لنا زبل جنزاب إزلنا هنا بسرعة بجمد دينا خنبر بجزاو من قصدنا خنبر زبل ناي كلاتنا نحتو تجاريو كم ود بايتنا كم ود بايتنا نأمن له بحرزة تجراي جزياو من قصي كتقتل يبلان زويل قوام لنا مقنياتو جزياو من قصي نتجارو خطأكم زي كونس كم تعمتوا تقصقوا نصلات خطأكم يتعيشوا بفلاي كعب بفلاي من محضر جنرال تادسة أو زحلفوا عمتات كوزو دقنا يوم العلي كن ودق زجوارب بمحضري بكل ملكي لازم جزياو من قصصي حنت ليتون كحدر يقولون جزياو من محضر زبال نتجارو يمتنن كمت خلون تشعت ورحي شد صورح مصنها قصيلو
ክሳብ 9 ወርሑ ዘሎ ናብ መረፃ ትግራይ ክትኣትዩ ነይሩ ነገር ግን ትግራይ ፈረሰትን ስለዘይ ትፈርስ ጥቂል ክናው ሓሎ ተባሂሉ ኣብ ቁልውላው ክትቅፅል ማለት እዩ እዚ ብዙሕ ግዜ ተዛሪብና ኢና ኣብ ሚድያ ክንዛረቦም ዘይንደል ብዙሓት ነገራት ስለ ዘለዉ ምስ ብዙሓት ዓድታት ክናኻእ ስለ ዘይንደሊ መን ዓዲ እንታይ ትገብረላ ህዝቢ ምዝራው ኣገዳስ ስለ ዘይኮነ እዩ ኣየነዋይ ትግራይ ምስ መን ይራኸብ ከም ዘለውን ብዙሕ ሓበሬታ እዩ ዘሎ ምስ ጭውጡ ኣብዚ ዘሎ ኤንጂኦታት እንታይ ናገበራ ይውላ ኣለዋ እውን ከምኡ ብተመሳሳሊ ስለዚ ምምሕዳር ጀነራል ታደሰ ትግራይ ካብ ኩሉ ዓመታት ዝወደቐቶ ላዕሊ ዘውደቐ ስለ ዝኾነ ብፍላይ ትግዚያዊ መንግስቲ ቅፅል የብሉን ብፍላይ ከዓ ናይ ጀነራል ታደሰ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ሓንቲ ደቂቃ እውን ትፀኒሕ የብላን ዝብል እዩ ሓደ ስለዚ እንታይ ኢና ንብል ዘለና ከም ባይቶና ግዝያዊ መንግስቲ ቅፅል የብሉን ትግራይ ለዓታ ክትሕዝ ኣለዋ እቲ ለዓት እንታይ እዩ መንግስቲ የድልያ እዩ ብልፅግና ዝውንኖ ለዓት ወይ ከዓ ግዝያዊ ምምሕዳር ዘይኮነስ ተጋሩ ዝውንንዎ ናይ መኸተ ለዓት የድልያ እዩ ዝብል ክነስምረሉ ንደሊ ካሊእ ብኻልኣይ ደረጃ ንብሎ ናይ ታደሰ ወረደ ኣብዚ ሰሙን ዝሃብዎ መግለፂ እዩ ከም ትፈልጥዎ ኣብቲ ናይ መኸተ ኮሚቴ ዝበሃል ኣብቲ ናይ 9 ሰብ ሕዚ 8 እዮም ንሕና ይወከልናካን ዘይወከልናካ ኢኻ ኸይድካ ወሪድካ ኢኻ ኢሎሞ እዮም ግን ምውራድካ ባዕልካ ግለፅ ናትና ውክልና የብልኻን ኢሎሞ ኣብኡ ክኸይድ ከለኹ ጌጋኤ ኢልዎም ባዕሉ እውን ከም ትዛርቦ ማለት እዩ ተጋጊ ካይዳይ ትኽክል ኣይነበረን ኣብ ሚድያ ወፂኢ ትኽክል እየ እቲ ዳብል ስታንዳርድ ረይዎ ኣብ ብሄራዊ መኸተ ተጋጊ እየ ኣብ ሚድያ ትኽክል እየ ካብ ስልጣን እውን ኣብ ብሄራዊ መኸተ ኣብ 9 ሰብ ቅፅል ኣይደልን ኣብ ሚድያ ከዓ ኣይለቅቕን ኣብታ ትኽክለኛ ወሳኒት መድረኽ ለጥ ምባል ኣብ ሚድያ ከዓ ኣንበሳ ኮይንካ ምቕራብ ኣብዚ ድሞ ኣብዚ ኣንበሳ ቱ ድራማ ማለት እዩ ሕዚ ብዙሕ ሰብ ናይ ታደሰ ስብእና ወይ ባህሪ ከምቲ ትማሊ መግለፂ ክህብ ከሎ ኣይሚን ብቕሪ ትማሊ ኣይተገለፀን ይብሉ ብዙሕ ግዜ ስለ ዝቁጠብ እዚ እቲ ማይንድ ሴት ዲፋይን ስለ ዘይገበርዎ ተዘይኮይኑ ክንታደሰ ፃዕዳ ወረቐት ተነባቢ የለን ትኽክል እዩ ኣብታ ናይ ህዝቢ መግለፂ ካብ ካሊእ ግዜ ብዝተፈለየ ታደሰ ክሳብ ሕምብርቲ እዩ ተራእዩ እቲ ዘይረአ ኣካላት እውን ተራእዩ ኩሉ ቦዲ ላንጉጅ ተሪኢኹሞ ማለት እዩ ቱ ትራንስፓረንት ኮይኑ ቀርዩ እና ዝተዋረደሉ መድረኽ እዩ እቲ መግለፂ መንነቱስ ተራእየሉ ናይ ብልፅግና ሽሞኛ ምዃኑ ብግልፂ ተራእየሉ መድረኽ መግለፂ እዩ ማለት እዩ እና ከም ውድብ ባይቶና ብሓፈሻ እቲ መግለፂ ኣጢቕና ኢና ንኹንኖ እቲ መግለፂ እንታይ ዝበሃል ፈረንጂ the last kick of a dying horse ይበሃል ናይ ተስፋ ምቑራፅ ናይ ምሕር ፍርሒ ናይ ቀቢፀ ተስፋ ከም ዝኾነ ከም ውድብ ንርዳእ ካብኡ ክልተ ዓለማ ገይሩ እዩ መግለፂ ሂቡ ዝብል ርድኢት ኣለና ብናትና ግንዛበ ከም ውድብ ባይትና ዝረኣናዮ ዝብል ዘለኹ እቲ ሓደ ከምቲ ተለመደ እቶም ፃዕዱ ባንዳታት ዝገበርዎ ከም ንጌታቸው ጭራእ ዶ ኣቢሉ ክሃድም ስለ ዝደሊ ዝኽኣልክዎ እኮ ፋይት ገይረ እየ ብትግራይ ተዋዲቐ እየ ተሓናኒቐ እየ ስለዚ ጥጡሕ ባይታ ኣዲስ ኣበባ ክተመቻችውሉ የለኩም ኣብኡ ዘሎ ንብረተይ እውን ሰኪር ክኾነ ኣለዎ ኣነ እውን ብክብሪ ኣቀባብላ ክግበረለ ኣለዎ ትግራይ ዓይነ እያ እየ ዝብል መልእኽቲ ንኣዲስ ኣበባ እቲ ሓደ ዝረአየና ንሕና ማለት እዩ እቲ ካሊእ ከዓ ኣብዚ ዘለው ሓምሻይ መስርዕ ወይ ከዓ ፀለምቲ ባንዳታት ንዓና መሲሎም ናይ ፀላእ ተልእኮ ዝሰርሑ ሓምሻይ መስርዕ ንብሎም ንሳቶም እታ ዘላስት ኪክ ኦፍ ኤ ዳይንግ ሆርስ ዝበልና እያ ወከልቲ ኮይኖም ስለ ዝሰርሑ ስለ ዘለው ሞራል ንምሃብ እዩ እቲ ካሊእ መንገዲ ከዓ ክኾን ዝኽእል ማለት እዩ እቲ ናይ ታደሰ ምኮራ ስለዚ ብሓፈሻዊ ትሕዝቶኡ ካብ ኩሉ መስርሕ ዝወፀ ከም ዝኾነ ትግራይ ማእኸል ገይሩ ዘይሃቦ መግለፂ እዩ ናብ ትሕዝቶ ክንመፅእ ከለና ሓደ እንታይ ኢሉ ጀነራል ታደሰ ከምቲ ዝረኣኹሞ 50 ዓመት ተጋዲለ ክኽበር ኣለኒ
زوليو أب تقرأي خبر ذا لوسب مس حزب خساوز وجنا مس مخطئ خساوز وجنا مسلون حزب تقرأي خساوز وجنا أنا خساوز زردني سبك خبر ذا لون بعدمين بخيلة أن زي كونس كم تزولو ذا لهم بانصار حزب ذا لو تقدس نتن تحلق نتني بعد ما خان بخيلة خان يكونن كتمزن زلك نبارنت نحزب زيد حمد حر كوينو نبارنت هيدلن نبارنت مس بهرا ربح حزب تقرأي ناي سمعتها حدري أخبيرك مس بهرا ربح حزب تقرأي شخيلك حسك زي تخيل نحر كوينك نبارنت تاخ قبرلنا توانا حزب تساقردو أي تساقرني كم مرحن تقرأي توكلني توانا خرق زلو كون السو عبي يوز بهال أي سرحن عبي زبهال عبي سرح السرحيو هذا فلاسفة خمزولو عبي سرح مبر عبي سبز بهال يلن يبل لذي عبي زقبرك عبي سرح خايو تاريخ أقولهم كم تفلتوا تناي مودعتها تاريخ ما تري قبريو ناي مودعتها تادسه 50 عامت سيصنح 80 عامت سيصنح مودعته مس حزب تقرأي لخوينس ويس حقل بلصقنا يزخون زلو እዩ ታ አጀንዳ ናይ ታደሰ ተጋድሎ خيدو ኣብ መወዳእታው ሊጥ ዝኸውን ድሕር ኮይኑ ንሕና ከም ተጋሩ ንሓዝን ሓውና ስለ ዝኾነ ምንም ክንገብር ኣይንኽእልን ናይ ታደሰ ተጋድሎ መወዳእታው ሊጥ ክኸውን ባዕሊ ሓሪቦ ንሕና ይኮንና ተጋሩ ስልጣን ክህቦሞ ናብ ክብሪ ናብ ወንበር ኮበቀዩ ምራሕ ተባሂሉ كأوجن ناب جنبار تجاري خشين حزب الكوينو يكرتها نتقل كم يجبر سلازلو مودعتو بعلو أبلاشي والله حلف نزوسدون بعليو نحنا تجاري كنا كاو بخلاي درجة زلعلو نعمس بدايو شفت مجلسي حزبي نزمت نجار تدالو زول وانا تحسوا أخن رأي خلنا نعمز تدالو إيتو صعوي تجاورة مالتي تحدث بو نجار جنرال تحدث حزب زبالي يقولون سنية يقولون كلن أسنانو حرب حدا بتقى مليونين أب كالسي أب صلحتاوي أنت تنهالو نحنا خاعد أب صلحتاوي صريت ناقص قصنا سلزنورنا مالتي تن كنخساز خلا تن مختنا خنقزاز خلا اسنان حدا وينا تتكا وينا نملق عين صنيحن تግራይ ملي اصريات وصلان لون كاوزي تلعلي ስለዚህ ተገበረ ጻውዒት ናይ ብርሃኑ ጅላን ናይ ዶክተር ብርሃን በላይን ተልእኮ እዩ ብፍሊ ምስ ጀነራል ብርሃኑ ጅላን ምስ ዶክተር ብርሃን በላይን كم زراخب بزح مرة قصله بطعم بزح مالتي كاو بقت أنا أبراهيم بلاي تصور عن تازغونة عن تود بلا تاساسيت فنش على نايت تبيلف مالتي هذا حدا حوحتي زلو كاو حوحتنا كل تمستفنش على تحنت فنشال ناو سمرتن نام تايلكم زغونة تفلتوا واحد معلو مزراوي يدل داود بزيا أفتي أتكاو قالس زمرح زلو نايلوت حيل زبال الشواز ما أخلي بيت صفت أو أبالي يكونتن زاود بزيا قد تام النبابة مش جنرال تادسة مستوش تحو واحد زلو ناي فصم تسرح وحدات بتوسخ عما أخليكم تيزلون أو بوليس كوميشن أو تعرف مرحنا زلو سواتنيا من نبابة مالتي كأن تلوها خا نايس لا محاوري فولي تلوه كاب قدام مستر بيت صفت كاب دكتور ابراهيم بلاي يوهوا سلازي زتودو سوات له قال يوم يفلط يوم قال يوم كعا زي يفلط خوني كل يوم او وشتي معنا طنا مالتي نزيهم ذات حاوروم تمصلمت بانداتات يوم ناي صلمت بانداتات ابو ومبر كوين السرح زلو شرمان ناي تمصلمت بانداتات بتاع بزحزن جنرال تادسي سلازي عمز كتوع خلو
عمس كتصوع خلو ما أخلو تجراي زي كونس تجراي تحلف حمسمس كي أخلا كاف حمسمس توصي بلان حنكر كربي لي أبي لي خريقكم يه زول نعرات كيلو تلقخ سلازليو نحنا لقام يبلان تادسن قاصر تلقام 4 كيلو يزلو لعتنا خنملس لنا نبزلنا نخبرة تجارب سلازي متن نسمعتنا سلازي متن تجاري لنا شيء من يوم زي تجارب خوينا مسلط ترخوي زي حدا سمر الله كاو بلصقنا عمص كم زدلي فلطيو توم عمص زمرحو هزي ያው ኣብ ሚድያ ክስታይ ምግባር ስለ ዘየድሊ ንጸላእ በትረ መቅባል ስለ ዝኾን ዝምልከቶ ኣካል ስለ ዝምልከቶ እቲ ሓደ ዝለዓል እንታይ እዩ ጀነራል ታደሰ እንታይ ይብልዮም ጀነራላት ኣለዎ ናይ ግንባር ሓለፍቲ ምስ ኣለዎ እንታይ ደኸመይ ይበሃል እዩ ሰራዊትና ፍጹም ሓድነት ዘለዎ ኣብዚ ሕዚ ሰዓት ካብ ኩለን ትካላት ናይ ትግራይ تزتأمامن والتا نايز بهيريو هذي as we speak لعلوت مرار حس راويتنا زلوا مرردة أبوليتيكا زلناهم مرردة تزلونا زبهير زيك أنا متساجرس أبقرنا أفريقيا الله سوين محلور هذي نحساب سمرة اللوم نحدنا السمرة اللوم ساريها ماريها نايك أربان نايروحون صلاة خاب بتخكل نتصيرهم يوم زي حدا خنص مرة لنا سلازي زخونة جنرال مستعدس اللي زخونة جنبار أزاز مستعدس اللي توهيلو سمايو زخونة جنبار أزاز مستعدس انتليو ترجم يقولون سمايو زوزو سوي يقولون كماي نبار ختمه مقولي كماي زي حدا فلت الله كاب كده أنا أمن زفلة سلطان يقولون مستعدس تسقع جنبار أزاز انتليو يلن تأكتوال زلو داتا يلن ግን እንተዝህ ልውንሲ የዝብ ዘሎ እንተዝህ ልውንሲ ሱማ እዩ ናው ሱማ ጽጋዓ ከዓ ባዕሉን መወዳእቱ ሱማ ኮይኑ ቅጽል ይታደ ክነስምረሉ እንደል ማለት እዩ ካው ዓመጽ ኩሉ እንድሕር ኮይኑ ኣብ ልዕሊ መኸተ ትግራይ ናይ ብልጽግና ተልእኮ ሒዝካ ዝግበር ዓመጽ ዘይኮነስ ኣብ ልዕሊ ታደሰ ወረደን ኣብ ልዕሊ ጸለምቲ ባነታት ወይ ከዓ ሓምሻይ መስርዕ እምበር ኣብ ካሊ ዓመጽ ኣይውልዓን እዚ 100% ርግጠኛ ኮይኑ ይዛረቡ ምክንያቱ ህዝቢ ትግራይ ዝሐሸ ንጽረት ተፈጢሩ እዩ እንታይ ዓለማ ንምስኻዕ ናይ ብልጽግና ከምቶም ካልኦት ዓርታት ስለ ዘይፈረስና ኣብ ትሕቲ ግዜያዊ ምሕዳር ከም ጨው ስለ ዝሓቐቕና ስለ ዘይተበተና ነበረ ስለ ዘይኮናስ عمز كلع كنعمز تخوينا قبل علي بوليتيكا ودب تادس ورده ويكع بلصقناي ناي تادس ورده بوليتيكا ودب ويكع تب حرام ريز الحيلي او حرام ريز الحيلي من كم زودبو قال يوم نايتهم جغان جنرالات طيقوهم تنغير ويا ابو نغيرهم يم مسجوط يم اغريهم لهم هزنا مورال خيتن كفينا حزنايو ناو حرام مريت ገንዘብ ልእካ ኢኻ ወዲብካ ኢኻ ጠጅቕካ ኢኻ ተዋሂልዩ ታደሰ ወረደ ፊዚካል በአካል ይምሳና ዘሎ ትግራይ ዘሎ እምበር ስነልቡኑ ስራሑ ምስ حرام مريت ምስ ብርሃን ጅላ ምስ ብርሃን በላይ ምስ 4 ኪሎ እዩ ሳምባ ትግራይ ዘይኮነስ ሳምባ ብልጽግና እዩ ስመረሉ خللو ስለዚ ክንዕምጽ እንድሕር ኮይና ኣብ ልዕሊ እዚኦም ኢና ክንዕምጽ ተጋሩ ናይ ታደሰ ደወል ሰሚዑ ዝዕምጽ ሰብ የለን تقرأي زمتنن زي متنن يفلتي نتقارو زمتنن زي متنن تاريخ بدن بنللي كاو حلفنا خالي نحس زلنا حزبينا إلي إذا أمنانا نقحاتي متصلي أب تقرأي كله تام عراري وكله صبغ لنا يكون كذب زلوا نقالس كلنا تستعملنا دوزي أو درجة زي وجهنا ويتخلينا مرحنا تزهلو أو درجة زي أي مخنا نقرقن نزين ساعات المسرح خاليو مليات هذا لا تقرأين متفق نيسأل إلى عات مخان كعا خالي زرباي كاوت عمص نمكسال جنزبي نسنس كم زلوا معك بيليناتي نسنس كم زلوا نفلتنا كله نفلتيو
نزوم جنزب تقبل زلوا حواتنا جنزب تقبلوا نجرجن بلسقنا نمدفع تتقاملوا تجنزب جنزبنا أيوه عين بلسقنا نمدفع تتقاملوا تجنزب هاد حز الدربية أمان جنزب استخونس جزع استخون نال علنا ناي بلسقنا عدم محصارين هنتكمل لها سلازي زمت جنزب محسام يدلن أتاو مقبر أقابلك قلبت كنا بلسقنا أو شو عاد حكم وج تغلي الشوزين ياها نيركا أخاب كواي بزجردفت قدمت تاش من نيركا كلاتنا تعزينا ينا أو شو عاد حكم زي خبيد 250 تمدفع سلازي نورة شعو بسمارخو تقارل تاجرهم توديهم سلازطنحو قطع كيرما نفس الله مالتي منزعهم نفس الله تيم زورور ونيرهم تم جاكانو مالتي مارش زغيرو تمنا علم زفنقلو جاكانو ناي تي دي اف تقارلتي هزون تمارش تا مدفع تمنت الى استغيرت ابز ناي بلصقنا ساريا مارياون كنمص علينا بيست براكتيسيا يخبل دلي كاو سالساي زلعلو جنرال تادسه نا امريكان فرنساين رخيو يمي مس فرنجي رخبه فرحوني على ما وركبلنيو سطط لكم تغزو زبليو فريها فرنجي اب تግራይ يلن فريها زغابير يزلو فريها املاخ يزلنا نحنا امنتنا بزي يقدس ስለዚህ ጀነራል ታደሰን ፈረንጂ ሰግድዩ የምልኽዩ ናአቶም ይላአኺዩ ናቶም መሳርሒ ማለት ትግራይውን ሳቶም ክመጽኸሉ ክስምብድ ይኮነን ትግራይ ናአቶም ዳኽምቡና ቆቂጥዎም አው ኩሉ ዓውደ ግንባራት አባሪሮ መፍንጮም ሰይሩ ብሕታዊ ዘይተገዘ بنصانته زي الدرادر قويتا نبسو زخون حزبيو ስለዚህ ጀነራል ታደሰ نوعلي واردو حزبنا حنت عباي كبر انتلياتو بخبرو زي واقه بنصانته زي واقه ترير حزبي كوعنن اللي زخيد حزب مخانيو ولا ببزح فتنا تعجبو كاو دمق سلطانه كاو سوبر باور ناي عالمنا ግዛቱ እና ተቀነስና ናውዝ ደረጃ ዚ ዋላ ይብጻሕ 100,000 ተተሪፍናውን በመነትና ዘይንደራደር በህልውናና ዘይንዋገ በነጻነትና ነብርና በነጻነትና ክንመውት እንደል ህዝብ ምዃንና እዚ ንዞም ጀነራል መንጋረ የድልን ባዕለሙ ነፍቱ ሓዝኑ ሰዓትዮም ተቃሊሶም እዮም ንኡ ክብረለና አይ ከመንገድ ደግሊሰ እንተይሎም ንሓዝን ስለዚህ ፈሪሃ ፈረንጅ ዝባል ኣብ ትግራይ ይሰርሕ እዚ ንምዕጃብ ትማሊ ሓበሬታን ዘይብልኩም ትማሊ ሓደ ጀነራል ናይ ኣሜሪካ መጽዩ ትማሊ ማለት እዩ ኣብይ እንታይ ዝገብር ወይ ነቲ ኣምባሳደር ናይ ኣሜሪካ ማሲንጋ ምስ ንገይታቸው ኣብ ኣልኮል ተኣሊኹ ሃይሊ ኮራፕት ዝኾነ ሰብ ኣብ ታሪኽ ኣሜሪካ ከምኡ ዓይነት ኣምባሳደር ትራይ ይፈልጥን ሃይሊ ኮራፕት كل سوي تفلتو أبي أحمد وين الأخ أمريكا خمس زيلان نتوهالخ نفرح كنسنبت تم حمشاي مسرع خا أتو سوات علم خيت قلبتنا ناولو تقرأي ناو طفات نخمر حوا ناو قلوا لا قطعتو فاح ختبل علم قلبت أنا ينالك تتنقل زي كل سوي تردي ويو ናብ ትግራይ ዝኾነ ፈረንጂ እንድሕር መጽኡ ከም ድሙ በስበስ ክባል ዘሎ ምክንያቱ ፕሪቶሪያ ክጣሓስ ከሎ ብጭቆ ይበለን በጀት ህዝብ ትግራይ በይዶን እንደው ከብል ከሎ ብጭቆ ይበለን መድሓኒት ክንከለከል ከለና ብጭቆ ዝበል ሃገር የለን ጽባሕውን ምስክር ዝበና የለን ፕሪቶሪያ ኣብይ ኣሕመድ ጥሒስዎ እዩ ዝኾነ ፈረንጂ የለን ንጽበየ ነገር የለን ካብኣቶም ህዝብ ትግራይ 6 ዓመት ሙሉ ኣብ ኬንዳ ተደርበ የለው زون سوازي أتوم نخلّ ما يكون زبزلو أنتم حد زبزلو تزم صوا وعد نمتع على ما هم زخون نفلتينا زناق حولده يزول لا يخبل دليه سلازي تتمال مسجد نور جنرال أبي أحمد يو ليه هو ولا عدو انت لاكو أنا زقد سنة يكون زي عد تجاريو صوريني لا لاويو واقعين خفينا له
ማንም መጽው ዘይዕንድርን ብሕታዊት ናጽነታ ዝኣወጀት ክልል ወይ ከዓ ህዝቢ ኣብ ኢትዮጵያ ግዛኣታ ዝወነነት ወላ ተቆራረሰ ይኹን ታዘላ ካልኦት ኢትዮጵያውያን ዝቆንሉ ከምዚ ዓይነት ጅግንነት ዓለም እውን ብዓለማ ዝተገረመትሉ ትግራይን ጥራሕ እዩ ስለዚ ትዝመፀ ጀነራል ናይ ታደሰ ወረደ ናይ ፈረንጅ ሓኽለለኒ እዩ ኣሜሪካውን ከምዚ ኢላላ እንታይ ደኸመይዶ እዚ ንመዋዕለ ህፃናት ከይዲ ይናገር እዚ ንህፃናት እምበር ንዓና እንተጋሩ ኣይእምንን እዩ ሓደ ክስመረሉ ዘሎ ፈሪሃ ፈረንጅ ዝበሃል የለን እዩ ካሊእ ስለ ፓርቲታት ይዛረቡ ነይሮም ጀነራል ታደሰ መግለፂ እዮም ስለ ውድባት ብጣዕሚ ዝሕዝን ስለ ናይ ሓሳብ ብዙሕነት ተሓደ ፅቡቕነቱ ቶም ናብ ብልፅግና ዝኸዱ ሓኽሊ ብልፅግና ዝኾኑ ተጋሩን ኣውዙይ ዘለናን ኩላትና ብዘይፈላ ኢና ንታደሰ ኾኒና እዩ ከምቲ ዝረእኹሞ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣነ ከም ዝረእኽዎ ብዘይካ ክልተ ሰብ ንታደሰ ደጊፉ ዝፀሓፈ ሰብ ይፈልጥን ኩሎም ቶም ናብ ብልፅግና ዝኸዱ እውን ኣብ መሬት ከዓ ዝገደደ እዩ ሰራዊትና ሕድሕድ ኣርሚ እንታይ ትውስነላ ሕድሕድ ተጋዳላይ እንታይ ርእዩ ተሂቡ ኣብ ህልኽ እዩ ዘሎ ከም ሓዊ ዘቃፅል ህልኽ እዩ ዘሎ ብቲ ናይ ታደሰ ካይዳ ኣይኮነን ናይ ታደሰ ፃውዒት መሰረት ገይሩ ዝንቀሳቐስ ማለት እዩ ስለዚ ንፓርቲታት ሓንቲ መዓልቲ ተዛሪቡና ኣይፈልጥን ሓንቲ መዓልቲ ንውድባት ሓንቲ መዓልቲ ኣኪቦ ይፈልጥን ዝሰብ እዚ ብንጌታቸው ረዳ ሪላቲቭሊ ወላ ሲምቦሊክ ይኹን ንይምሰል ወላ ይኹን ኣብ ውሽጢ ህወሓት ንዝነበረ ናይ ስልጣን ርግሕ ንምስኻዕ ወላ ይኹን ናይ ይምሰል ምስ ውድባት ምእካውን ምዝራብን ነይሩ እዩ ኣብ ታደሰ እቲ ናይ ምሰል እውን የለን ስለዚ ሕዚ ንዓመፅ ክደለየና ከሎ እዩ ብናትና ጉልበት ናይ ታደሰ ስልጣን ክድልል ዝድለ ዘሎ ታደሰ ጥራሕ ድዩ ምሕሳብ ዝኽእል ንሕና ምሕሳብ ኣይንኽእልን ናይ ታደሰ ኣእምሮ እኮ ድፋይን ተገይሩ ናብ ሜዳ ሰጢሕናዮ እኮ ከመይ ዝሓስብ እንታይ እዩ ዝገብር ገና እንተይ ዝጀመረ እኮ እዩ ታደሰ እንታይ ከም ዝገብር ዝፍለጥ ናይ ታደሰ ውቃበታት ድፋይን ኮይኖም ዝሓደሩ እዮም ኣብ ካሊእ ፀወታ ኢና ዘለና ሕዚ ስለዚ ንሕና ውድባት ብናይ ጀነራል ታደሰ ናይ ሓሳብ ብዙሕነት ትግራይ ናይ ሕወሓት ጥራሕ ኣይኮነትን እወ ናይ ሕወሓት ጥራሕ ኣይኮነትን ናይ ሕወሓት ጥራሕ ክትከውን ዝገበርካያ ባዕልኻ ኢኻ ወዲ ሓውበይ ትፈልጥዎ ኢኹም ግዝያዊ ምምሕዳር ገና ክጣየሽ ከሎ ሓዋፍ ንጎሬ እናበልና ክነብል ከለና ከመይ ገይሩ ብሓታይነት ገይሩ ንወይኑ ከመይ ከም ዘጣየሽ ትፈልጥ ድሓር ክመፀ እየ ታደሰ ናይ ምዝራብ ሞራል የብሉን ስለ ውድባት ስለ ዲሞክራሲ ኣጀንዳ የብሉን ስለ ልምዓት ኣጀንዳ የብሉን ኣብ ርእሲ ታደሰ የለን ናይ ታደሰ ዋና ተልእኾ ስልጣን ዝደልየሉ እንታይ ምዃኑ ትፈልጡ ኩሉ ሰብ ይፈልጦ እዩ እንታይ እናገበረ ከም ዝውዕል ስለ ዝፍለጥ ማለት እዩ መሬት እንታይ ኮይኑ ማዕድን እንታይ ኮይኑ ሓፂን መፂን እንታይ ኮይኑ ንህዝብና ይነግሮን ኩለና ብዘመነ ትሕቲ ዘመነ ጀነራል ታደሰ እየን ከምኡ ኮይነን ከመይ መሬት ይችብቸብ ኣሎ ኩላትና ንሪኦ ኣለና ስለዚ ናይ ታደሰ ወረደ ናይ ዓመፅ ፃውዒት ንምስኻዕ ሓኽለ ታደሰ ንምዃን ከይዱ ከዓ ናይ ታደሰ ውድብ ኣብ ቅድነት ብልፅግና ናታ ተልእኾ ንምፍፃም ተባሂሉ ንታደሰ ዝሰምዕ እዝኒ የብልናን እዝና ራዕቶ ደፊን እዩ ብፍላይ ንታደሰ ክንርኢ ከለና ማለት እዩ ስለዚ ንሕና ክንዕምፅ እንድሕር ኮይና ከምቲ ዓንተ ዘልክዎ ኣብ ልዕሊ ታደሰን ውድቡ ብልፅግና እንተዘይኮይኑ ንታደሰ ናይ ታደሰ ፃውዒት መሰረት ገና ንዕጅቦ ከም ዘይኮነ ከስምረሉ ይደሊ ብሓምሻይ ደረጃ እንታይ ኢሉ ጀነራል ታደሰ መግለፂኡ ዘይትውድኦ ውግእ ኣይትጅምርን እዩ ዘይትውድኦ ውግእ ኣይትጅምርን ተሓሳብ ሎጂካል እዩ ትኽክል እዩ ብሚሊተሪ ሳይንስ እውን ከምኡ እዩ
حدا خنصمرل زلنا تجراي مستعدس جميرات ود أوج دحرز خليه يقولون نايكر محزون أخسيرنا أيو تقدم أرجيت في الليل جبر تقدمه أرجيت في الليل ناي تعدس ناي جنرال تعدس ورد مريحنت بزح خسارة أبصحلنا سلذي تغكليو زي نود أوج مستعدس خوينا أين جمر مخنياتو عمتاتنا زبتنا أكيدا حدا بين ولا أنت زي كنا حدا تونا ناي لين شر دوسدن جنرال تعدسي زي هزو تجراي فلتاي قصير اللي واقع خفيل اللي هزو تجراي أكيدا ناي جنرال تعدسن مسولتن مالتي مس جنرال تعدسن مسولتن ويك عم تسلم تبانتات كوينا وقن تجميرنا نحنا خم تجارو قالسنا بزيرخ باز حيو طفاتينا نودو قون يلا نزحت كن ملسينا كم تاز ملسا كم تناي تسلمتون عاوت زي كونس مس بلصقنا تزرايو تناي تسلمت وق زي مس چوطيو نهزو مورال يوم يمصو لهم حيزمو تم وتادرو حلفتي كابلصقنا بروجكت تقبلو ناي تسلمت وق بعلي جميرو بعلو خطبالاش غيرو مورال استغراي تنكيفو ناو جنبارنا شيء نزلنا زين ود زين سلن فلطيو قال يقولنا ميديا بزح يتزاربنا سلازي مستعدسه سلامه فتح منبر كالي وراي يسترفنا يلا كالي يسترفنا انا يتحطاتنا تغدايو ياو خاطيلكم ما تخونيكم ناي ميديا سلازخونكم دكتور ميلكسا بعد سلطان هاي بلصقنا زنبر ايو حزب دغ يزلو جنرال تادسه مس برهان جلا افتوان وق يرخم نيريو يليو كلاتنا سمعنا تجرمنا هنا انا يقرا اي تجرمكم كنت خالي تجرمي مخنياتو قدم جنرال تادسه قدمنا سلطان بدياو انتاي نولم نيرنا بعلنا نفلطينا سباتون كنصرح نخلينا من انتاي كم زلنا تግራይ ንመቕታል እዩ ክድይብ ትግራይ ናይ መቕታል ዓላማ እንድሕረልኩም ክተደየው ኢኹም ተዘይ ኮይኑ ክድይብ የውልን እዚ ስለ ዝኾነ ኢልና ሽዑ ተዛሪብና ኢና ከም ሽዑ ነገር ናይ መስዋዕት ይቅርታውን የውልና እንት ብጣዕሚ ዝሕዝን ማለት እዩ ሕዚ ከዓ ነቲ መኸተ ክንብል ዘም መስዋዕት እዚኣቶም ኣብቲ ተሰላልፋ ኣብቲ ናይ መኸተ ስለ ዘለዎ ህዚ ሱቅ ክንብል ኢና ሚድያ ዋጋ ግን ኣኽፊሎምና እዮም ንታደሰ ብምድያ ሓደ ዓመት ንህዝቢ ትግራይ ኣብ ህልውን ሓደጋን ዘሎ ህዝቢ ከቢድ እዩ ስለዚህ ዶክተር ሚልኬሳ ከም ዝበልዎ ጀነራል ታደሰ ምስ ጀነራል ብርሃኑ ጁላ ኣብዋን ውግእውን ይራኸቡ ነይሮም ስለዚህ ምዞም ሓውና እዚኦም ንጅምሮን ንውድኦን ውግእ የለን ክገልጹልና ጥራሕ እዮም ዘለዎም እዚ ከስምሮ ልደሊ ማለት እዩ ካብኡ እንታይ ኢሎም ጀነራል ታደሰ መግለፂ እዮም ኣነ ጌታቸው ረዳ ኣይኮንኩን ካብ ትግራይ ንቕንቀ ይብልን እዩ እዋ ሓቆም እንታይ ደልና ኢና እንታይ ኢና ኢልና ከም ባይቶና ጸለምት ባንዳታት ካብ ትግራይ ኣይነቕነቑን ኣይገልጹን ምስ ጻዕዱ ባንዳታት ክወዳደሩ ከለው ጻዕዱ ባንዳታት ሪላቲቭሊ ቁኑዓት እዮም ኣየምስሉን ቀዋሞም ብግልጽ ሒዞም እዮም ንሕና ምስ ብልጽግና ኮይና ኢና ንዋጋእ ዝብሉ ኣየታልሉን ብሓደ ገጽ ንጌታቸው ረዳ ክምስገኑ ኣለዎ ስለዚ የምሰሉ ከም ታደሰ ቶም ኣብ ትግራይ ዘለዉ ሓምሻይ መስርዕ ቶም ጸለምት ባንዳታት ግን መኸተና ንምንቃዝ عقمتاتنا نمبتان تجراي هلونا أنا من رجعت مدلاو كي تجبر ممكنن مخشافن ندحيد مملاسن مسبلت قلنا من نواب سلزغنا كاب تجراي يلقون فلي تلو خلهم قويت عمون أي فقد الله من كلنا تزلوا خمس الله قويت عم أي فقد الله من مخنياتو كم سعدا باندات كواسو أي فقد الله من نسون أي سعدا باندات الله خوي نايت أليم باندا كم تاتدسز جبراز الله صبغنا تكن تبني بلتقنا ونحجزنا له تم كم دكتور ملكيسا زول مالتي بعد سلطانيو مسانا ركبنا يروي بلله كده أنا أمني كون كم زوجله ناي بلتقنا شو منيا يزوجله يردنا له بمنتهى قام كخمن زاروني يخبرنا أي بايزوي أبتن ناي قط ردتها تقرأ يمسك كنوز الله زياتهم تجار ديوم كسب زول حتيل على مالتي حر زي جرمنا نايو بتعمي زي جرمنا كم زي ولا كانت ترى أي فلت مسحاد حاوت حلاليه
مس 10 مليون تجراي ناب قدل زقت سرح يسرح زي نتحدث طرح يكون تزارب زلو توم صلمت باندا تاس يزم زلو ስለዚህ ጸሊም ባንዳ መኸተና እንተ እንቀዘ ካብ ሰሜን ሸዋ እንተ ይመለሰ ህዝቡን አይገልስን ከም ዘይትገልስ ንፈልጥ ኢና ካብ ህዝ እንደሐርና አኽ ሓዚሉ ዝቀጽል ግን ንሱ ንኢና ክንቃለስ ኢና ንዘልና ወላ መኸተ ሰላልፎ አምሳና ይው ስለዚህ ንቅንቅ ከም ዘይት ንፈልጥ ኢና ካብ መወዳዕቱ ሓይርና ንሪኦ እዩ ካው ብዛዕባ በጀት ተልዒሎም እዮም ጀነራል ታደሰ አንተ ወጣው ቀዳም ክድቀቅ ይዶ ከምዚ ዶ እንታይ ድኸመ ይደውል ነይሮም አው ምስ ብልጽግና የሚዘራሩ احنا በጀት ተምጽልና ይወልናዮም በጀት ከምዚ የምጽልና ንፈልጥና መድሓኒት ከምዚ የምጽልና ንፈልጥና ንመምህራንና ቀለብ ከምዚ የምጽ ንፈልጥና ሓኻይምና ኣብ ዘመነ ጀነራል ታደሰ መድሓኒት ከምዚ ይረኹ ንፈልጥና ኣብ ዘመነ ጀነራል ታደሰ በጀት ኣይኮነን ተፈናቀልቲ ከምዚ ይምለሱ ግዛአትና ከምዚ ይምለስ ንፈልጥና ብልጽግና ብግልጺ ኣብ ድሕሪ መጋረጃ ትግራይ ማእኸል ውግእ ዘይትኾን ድሕር ኮይና ኣይተሓብርን እዩ ዘሎ ማእኸል ውግእ ዘይትኾን ኮይና እንታይ ማለት እዩ ህዝቢ ትግራይ ምስ ኣምሓራ ድሕር ዘይት ኣብ ምባእስ ድሕር ዘይትሕግሱን ኮይንኩም ንፋኖ ድሕር ዘይተዋቅዑን ኮይንኩም ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ድሙነን ጨዋን ኮይኑ ዘይቅጽል ድሕር ኮይኑ ኣይተሓዋወረኩም በጀት ኣይኮነን ካልኣይ ጀኖሳይድ ክፍጽመልኩም እየ ዓቕሚ ክሳብ ዝረኸብኩ እዩ ዝብል ዘሎ ብልጽግና ስለዚ በጀት ታደሰ ወረደ የተቋረጸን በጀት ህዝቢ ትግራይ ግን ተቋሪጽ እዩ ምክንያቱ ተዓመጽ ንምውላዕ ብትልምና ከይንኸይድ እንድሕሪት ክንደይ ገንዘብና ነስነስ እንድሕሪት ይምልስና ከም ዘለዎ ስለንፈልጥ እዩ ካሊእ ስለ ኣፈጻጽማ ሪፖርት ዝበልዎ ጀነራል ታደሰ ነተን ቢሮታት ሸዊዶሞን እዮም ንሕና ዘራሪብና ኢና ትማሊ ንክልተ ሰለስተ ቢሮ ሓለፍቲ ናይ ምርካብ ዕድል ነርና ኣነ ባዕለይ ተሓቂ ክንፈልጦ ስለ ዘለና ቶም ናይ ቢሮ ሓለፍቲ ዝበልዎ ናብ ኣዲስ ኣበባ ዝኸይድ ሪፖርት ኣይተጠየቕናን ሸዊድና እዩ ናይ ስራሕ ሪፖርት ኣቕርቡለይ ጥራሕ ኢልና ገምጋም እውን ኣይተኻየደን ሪፖርት ከም ትፈልጥዎ ገምጋም ኣካየድካ እዩ ሓደ ናይ ቢሮ ሓላፊ ምስ ኣቕረበስ ገምጋም ይካየድ እዩ كم عينت جم بوني تخيدن يكرتا سعال حزن الله سلازي ناو تقرأي ون ريبورت يقربن نبلتقنا أطرحي ريبورت أقريو جنرال تادس ناو قويتاو مالتي احنا كم ذرة قصنا يو ناي توم ناي مغط حيلي توم تشعات سوات أخواني يروم أخوة قطر حزم نهالو مسيئو أبراهام بلا يدوي لي برهان جلا كمزيل نتوهيلو كيدو بعلون تمغلص ينسن سات زوادا مغلص اندي نيرو ስለዚህ እቲ ድራማ ተፈጻጸማ ሪፖርት ተባለውን ኣብ ትግራይ ዝተሓበ ልምዓት ኣሎ ተባሂሉ ተሰርሐ ንዛ ተሓበ ልምዓት ትብል ናይ ብልጽግና ፕሮፓጋንዳ መግለጽ ከውጽእ ሞራል ይውልን ጀነራል ታደሰ ናይ ኢትዮጵያ ብሔራዊ ኮሚሽን ትግራይ መኺራ ክባል ከሎ ሓንቲ መግለጽ ይውጽእን ጀነራል ታደሰ ምክንያቱ ተልእኮ እንሱ ስለ ዘይኮነ ከም ትግራይ ኮይነ ይኮነን ዝሓስብ ዘሎ ከም ብልጽግና ኮይነ ዝሓስብ አውዚ ትናይ መኸተ ኃይሉ ገቢል ስለ ዘሎ ምድር ቤት ተጽሩይ ስለ ዘሎ ናብ ካሊ ምዕራፍ ተሰጋጊር ስለ ዘሎ ግን አይዛረባን ስለዚህ እቱ ሪፖርት ክገብር ከሎ ቃልሲ ሰማዕታት ተዋሪድ እዩ ንትግራይ ዋሪድ እዩ ናብ አጽናት ኃይሊ ሰጊድ እዩ እና كل تجربة كم زحفرون الراجس ناينا نبصنا تخيلوا ريبورت زجبر مقعة نصنا مرحوم كندي أشحات كندي عصرت أشحات ملامل تسويهم كم زي عينة حلينا أيهم imagine ميتة على الصفاء مثلاً أفتك أول أمر ريخم ما يوم في body language ريخم ما يوم ناين برهان جلا نتقرأ وكيلو أي كذا نبر نتقرأ تزوج كل شيء كم يوم تريت غيرهم ريهم هذا زوارديو
እዚ ጉዳይ ኣይኮነን ጀነራል ታደሰ ለከርስች እንድሕር ኮይንካ ጉዳይካ ኣይኮነን ካው ብልጽግና በደንብ ተዳለያ ቅድም ሰሙን ቅድምት ሪፖርት ብዙሕ ሰኺዑ ፋሕፋሕ ቢል ዋይን ትግራይ ተኣሚሎም ክንወቕሶ ይብልናን ጽቡቕ ሰሪሕኻ ጽቡቕኻ ኸይድካ ንበሎ ኢሎም እዮም ተዳልዮም መፅኦም እዚ ጻዕዳ ሓቂ ዝነገረኩም ዘለዎ ብፍሉይ ካብ ብልዕቶም ዘውፃናዮ ሓበሬታ እዩ بفولي سخاتكم ميلاتات فولي قلم حتى تقولوا نا بلصقنا تدالي اصنيها immediate لخن شو ماينا بيننا بناي مولنغا نا اين وقصن طرح تاز وقصو تا سمعنا يا ناي شعبي ما عندر غير كيا تግራይ ዝብል ንሱዝ ኻልክዎ ገይረ እዩ ተዘርባ ተዛሃው መልሲ ካብኹም ዝንዎ ከለው ግን ካብ ጌታቸውን ላዕሊ ኣዕሪኹም ዝሐጎሶም እዩ ምክንያቱ ዝተመለሰ መሬት የለን ዝተመለሰ ተፈናቀል የለን ኣብ ዘመነ ታደሰ TDF እንታይ ኮይኑ ፖለቲካዊ ሓድነትና እንታይ ኮይኑ ህዝብና ሁሉ ይፈልጦ እዩ ካሊ ናይ ክልል ለመራሓ ተባሂሉ بين غيدو لمنتاي بين زخيد كم تنسزو ولا زي كونس ملا سونتو كاب صغر رؤسو كساب صفر اغرو بلصقنا سلا زخونه اي سلازي مغلص يوم ብዙ ደረጃ ዚ ክንገልጾ ንኸሊና ካሊ كم ود بايتنا نقرأ وصاوعيت حتى نتكرر قصلوا أي جنرال تادسة نفس السلطان زي كونس نحقي قرب زلوا نحق جنبر نفس السلطان قرب يقولون جنرال تادسة أب تكراي تقول حدا كبني يايو أب تكراي كم تفلتوا سلطان بزي تحت نتيو سلطان زو هواكا بزي تحتات نتي كاوز عند عرضي كوك علوينا نزلنا ثم جوانات نتايم كزر زرومي نتايم جوانات جنرال تادسة حزب تግራይ سعراي حزبي فنقلاي حزبي مكيت السعر زعوت حزبي مننتو واحد تاريخ زري ኣብ 2013 9,000 مستستافو مالتي تم ريل تواقعتي 5,800 فولي حيلي حيزا خطرف تግራይ ዝገበረ ካብኣቶም ሓደ ጀነራል ታደሰ እዩ ብፉሊ ንጀነራል ሓለፎም ወይ ከዓቸንቶ እኒ ጀነራል ሃይለ ስላሴ ግርማይ ወድም በይተይ ናይ ኢንተለጀንስ ሰባት እውን ንጸጋብርሃን ወዘተረፈ ንኳርተር ልዕሊ 300,000 ሰራዊት የለና ኢሎም ኣብ ከይድ እናሃለው ሓምሻይ መስርዕ ተጠጅኡ መጽዩ ሽዑ ህዝብ ትግራይ ክፈልጦ ዘሎ ብደንቢ ኢና ነጽንዖ ዘለና ምክንያቱ 1 ሚሊዮን ህዝብ ኢና ዋጋ ከፊልና ኣሎ ብዘይ ምክንያት ይኮንና 9,000 ሰራዊት ሒዝና ተሪፍ ተጸቢና ህዝብ ትግራይ ከምዚያ ተኣሲሩ እዩ ክውቃዕ ተገይሩ ብፕላን ቶም ጸለምት ባንዳታት ሽዕዮም መጀመርያ ንትግራይ ኣውቂዖማ ሽዑ ዋና ሓላፊ ዝነበረ ንሱ እዩ ናይ ኳርተር ትፈልጥዎ ኢኹም እንታይ ከም ተገበረ ناين سعره ناين جنرال جزاء أنت كم تجارة فلتوا يهم أب كل محرة مستقراي مسحونا إن واقع نزول زنورو أما راحة أنت كم تجارة فلتوا يهم ناتنا وكا يسرح نيرو فلذي تقراي زي العالم نقحت كوننا اللون وزلنا إزوي عصيدنا يزلنا مسرت الله عاوز مسرت من صافن ممرحن نايم بس أبصحيت الله زم جنرال زيهم مالتي مراحي تألمت بانتات كوينو حزب تግራይ ልዕሊ 300,000 ሰራዊት የድሊ ይቅበሃል ከሎ 5,800 ፍሉይ ሓይሊ ሒዙ ተጨቢጡ ጸኒሕ ማለት እዩ በይነ ይኮነን ትውድብ ባዕለ ኣሎ ኣብ ትውድብ ዘሎ ድራማ እውን ካሊእ ግዜ ክንመፀ ኢና ብዙሕ ነገር እዩ ዘሎ ካብኡ ዓንቶ ዝጠቐስክዎ ካልኣይ ደረጃ ካልኣይ ገበንታ እዩ
أفتوان وج مسألتي يسرح نيرو يرخب نيرو عنده طايسية دكتور ميلكسات طايسهم الله السمزي قلت غيرهم الله سلازم بوحدات خصص الله حرص مرول زلوئيو بسالساي درجة جيجنا سراوي تجراي أو زموق أوج نهله أوج نهله حلفنا كنت زواتة كارتا إذا جاوت جنرال تدرسه زي كل سوي فلتي أو سوشيال ميديا تقليد اللي وصيو حدش نقرأهم مزارب زلهم دم النافسة وقعنا تخفله كارتا إذا جاوت جنرال أو عالم يلا تبت عم زحزن حصوه تابع قصر زلادو نتول لا ده خمي غير خم تعويه مع أنت أسيرة خمي كم تعويه بوازا خمي كم استفاء مالتي توقع استولا شو كنفر دقيسة يبزح جزية كنفرنجي شو عاد تجزيه حزب تجري سعيرو إلهم نجيرهم نايم سواتي كريون ماشين غيرنا ينفلتنا سنا شو عاد جزية جننت سعراينت بزيرز توازحه بنين الجنرال تادسن مسلطني بين يكونن الله حمشان مسرع هزون الله ولا تنقح لهم تخونه ولا كتتل ولا انت هالو أبز حشة درجة ولا انت هالنا الناس أرنا ولا نخيت هالنا نا جنرال تادسنا مرحوة ايو كاوسة من شوات مليسنا زولي تحده براو اي درجة من يروي كينيا خيدهم زغوروا ايو أبنا يروي كينيا مس برهان جلا مس تقطر حدا فتاوي يوم تخنفسهم مس جنرال برهان جلا نايم الرخاب عدل بالمركب تبيت مخرج فرس أو زيون الله خلي بينه يكون جنرال تادس راح يكونن أو هذا أو حوحات مريحنا الله زيون تحاوره تبيت مخرج فرس أو يحمر بينه سلطان كشيوم بينه كل تعوز نوره هم كلت وعلى البرتغال هم تفلتوا على ملخا وعلم ديو تقرأي كأو يتبع حق منقص واسع بعالم ملخا وعلم طرح هم سيتبع تراخب كامنا عالم ملخا وعلم ناب كركوعيت أبي حمد كورد بنت أبي حمد فيك ناقورة شيء كورد مالتي كي تعطونا تالقاتو هاي زي زستاخله جنرال تادسي تالقا كي تعطونا نحنا بعنا خنودينا زي أزمرحة جنرال تادسي بحال بين يكونني ليه سلازي بيت مخرب بمفراس وعل بريتوريا كاب دراداري إيد كابساسي أكل نو 4 كيلو زحقفه حاوناي هم شيء أمتياش جزيهم محدار صرحوا جبني جزيهم محدار كتاش كله وانا قلاسي أكاو نايتي مسرات كوميتي جنرال تادسي هم تفلتوه زخونة تودب كي تسقع نايت تقرأي اللي كان كي يكو عام تقرأي كي يكب بتينو بفلان بسكجليزم راح زلوا بينه يكونن نايت دقع كلات اللي هو قنيلنا هنا نحنا تادس زي كنا نرد حتى تادس زلوا تواصينا نري تزير رأينا نزارب زلنا جن بتكبر نايت تقرأي حنا تفح زبله سلازي حمشاي جبن نايت جنرال تادس أيو شارشاي جبن كم تزول زلهو أتي بسلام من قدي كايز نورو تناي مهتم من طلع من مرحوه جنرال تادسي مرحوه نتحابيروه لذي تمهتم من طلع تخكل يكون نحن الكوينا نزي من مرحوه من واديدوا جنرال تادسه تصفى يبال شارشاي جبن شاوعي جبن أب تقرأي جنرال تادسه بوهاري خم تفلت تقونس مرحيو أما نقطة قارز الله قونسي أما حديروه كم شاي هذي أواني له مالتي بوهاري خم تفلتوه بتعم إكستريم تكون حسابات مستنقات زي تقامن ناتشورال جيفت زلوا ثم فتصم تصاير تزخون دمنا نشوان زخون ولهم حسابات مستنقات كم صوتها بيمان بتقامين يدحيزو كم عينة فترة أو بحر خبز لهم سوات حدي نزيا البرهان مخان ناي تقرأ البرهان مخان تطعيم الله البرهان يمتصلي لنا يمناشعو قدم حدا عمت تاي قبر كم زنورة سلنا جانوا مالتي
يأكل زول سلفي بدحريت سبونسر غيره كما يتحاوروا نيرو رومانات فلطوا يوم نخلت يوم جل يأكل زولهم نيرو نمنتاي تاميدا نتادسه تحت تكون مالتي تግራይ تبتينا جنرال تادسه بحالو تግራይ أبدجن بيت منغستي كعندرو مالتي فاح بيلوا ببونتا إنه ديلوا عن تግራይ ناي تግራይ بوليتيكا ببونتا وغيرو بتنبيلوا منغستي منتا إلو زلو ندحنا تيسقعت لنيلو تي ناي سقرا دب تدي فهمي اوزلو مهنيات متقواز زغلو كندي نجر السعري امتم اوزلو ناب عالم ملي يبتينو جنرال تادسه مسكالات كوينو بين يكونن هزون كسمرو لزدل مالتي ناي زي امرحن قلاسن ግን جنرال تادسه تاشعي تزعابه يغبن مالتي تاشعي 400 لعل 400 ناي جونوسايد مروخات ليتي بشخات غيرو نمان نمتي تزاربه بشخات غيرو مس بلصقنا تزراري وسرد غبننيا ايو لعل 400 مروخات نتصنتات زمرو زتحاورو تغبراو زغورو لذي بينوا يحق خمس قصعونا يرد كان مالتي بعصراي درجة مسكرات جنوسايد أطفي أوامي مسكالات كوين مسكالات سلمت باندهاتن سعاد باندهاتن كوين تاي مسكرات جنوسايد تما لعل 400 مروخات راح يكونن لعل 300 بليون زقمت حاسين متين قومتي ناي جنوسايد مسكرات أطفي أوام توريرو تحطاتنا تيلن زيز مرحو زتحاوروا جنرال تادسه تسفاي بحال بعصرت حدا قطري عصرت مبل عصرت حدا جبن جنرال تادسه كم تفلطوا سيمبوليك من محداري نيرو ጌታቸው ረዳ حاونا ጌታቸው انا بخالي خي ترغم يحزن يا نጌታ ተመውዘለው ተጋር ሁሉም حزن يزلنا ناو ابو مخدم زخونه ነገር كون ونه يندل بخالي خير مالتي واغا خفيلهم يوم كم تحزوا لسلالفهم تزيكوين سلازي او زمانه ጌታቸው ረዳ ممحدارون كل السلطان جنرال تادسه عتيت حزو نيرو تحاده خفتم زحزم ناي مريت ممحداريو مريت ورا كمي تچبچبو كمي كم سغانا تسلعه اب تاريخ تግራይ ተራይ ዘይፈልጥ ወራ ተኻይዱ ህዝብ ትግራይ ጸርጸር ዘበለ አካይዳዩ እንደዚህ አመን መርሕዋ ጀነራል ታደሰ ተስፋይ ናብ ሓደ አካውንት ንሕድሕድም ኢንቨስተራት كم استهام مريت እቱ ተዋሂሎም ጉቦ ልዕሊ 630 ሚሊዮን ተኣኪቡ ተዛሪቦም እዮም ኣብቲ ናይ ክልተ ዓመት ናይ ንጌታቸው ግዚያው ምሕዳር ኣብኡ ተነጊርዎ እዩ እዚ ምሽጥር ኣይኮነን ዝዛረብ ዘለኹ ናብ ሚድያ ወፀን ካሊእ ዘረባ እዩ ልዕሊ 600 ሚሊዮን ናብ ሓደ ኣካውንት እቱ ተዋሂሎም መሬት ክወሃበካ እንድሕር ኮይኑ ኮራፕሽን ከመይ ዓይኑን ቀርኑን ዘውፅእ ከም ዝኾነ ንምርዳእ እየ ዘምፅእ ዘለኹ መበል 12 ገበን ትግራይ ብኬሚካል አቃጺልዋ ንሱና መርሕ بكيميكال تقاطيلا تግራይ كم نيكلر بايزوي كل سب ፈልጦ ዘሎ تكيميكال كم نيكلر كل እዩ بعالم لخ ዝኾነ تعد بت ايربورت غيرا زاتوتون تحتاتيتيا ወይ هزاو عالم تحتاتነት የለን ምርግ ክራገጽ እዩ ናይ ግዜ ጉዳይ እዩ ህዝብ ሽረ ከፍቱ ወዲቀን ንድሕሪት ወዲቀን ማይሰቴን ወዲቀን ህዝብና ምህዳም ጀሚሩ مفنقال جميرو غزاوت فريسو شوشاي حيزو كبتن غيرمو مس نايدغن نايوشتن انفسترات تواديدوم انو على جنرال تادسه افتناتو خستايون قصيلا ስለዚህ نولدوس ترف كيميكال ابلعل مريت تግራይውን ጭካነ ተገይሪና ንዘለና በይነ ኮነን ተحتات ህዝቡን ከስምረሉ ቁዝር ሓደ ግን ንስዩ እዚ
ምክትል ፕሬዚዳንት ምስኮነ እዩ ፕሬዚዳንት ምስኮነ ጀነራል ታደሰ ሓውና ጀነራል ታደሰ እንታይ ገይሩ ግዕዜና ብሰፊሑ ቀፂሉ መበል 14 ኣቦ ዘፍለጠ ብቅልዕልዕ ጸሊም ባንዳ ኮይኑ ቸርማን ናይ ጸሊም ባንዳ ኮይኑ ኩሎም ተም ተግባራቱ መራሒ ናይ ሓምሻ መስርዕ ኮይኑ ማለት እዩ ጠይሰ ይዓንቶ ህዝቢ ትግራይ በመበል 15 ህዝቢ ትግራይ ተፈናቀለ ህዝብና 10 ግዜ ተስፋ እናሃወ ናብ መሬቱ ከይምለስ ዘይገብሮ ፕሮሚስ እናኣተወ ሰነ 30 ዶ ግንቦት 20 ዶ እናበለ ግዛኣትና ከይምለስ ገይሩ እዩ እዚ እውን ክነስምረሉ እንደሊ ሕዚ ናብ ብልጽግና መስከደ እውን ሕዚ ናብ ብልጽግና መስከደ ሪፖርት ክገብር ህዝቢ ትግራይ ዋሪድ እዩ ንትግራይ ዘይምጥን ኣካይዳ ይኸይዱ ንመራሒ ጽንተት ሰጊድ እዩ ገሊኦም ወታደራዊ ምስጢራት ንሓሊፉ ስለዝሃበ ገሊኦም ትልምታትና ኣብ መንገዲ ክተርፉ ገይሩ እዩ ክስመረሉ ክእል ዘለዎ ህዚ ናብ ካሊእ ገምጋም ክነኣቱ ገይሩ እዩ ኣብ ወታደራዊ ምስጢር ሓሊፉ ስለዝሃበ ህዚ ኣብ ዝሓለፈ ሰሙን እዚውን ክስመረሉ ኣሎ ስለዚ ዞም 16 ገበናት እዚኣቶም ወናኒ በዓል ዋና መራሒ ጀነራል ታደሰ ወረደ ተስፋይ ስለዚ ተሓታትነት ክረጋገፅ ኣለዎ ከምዚ ዓይነት ሰብ ዘይሕተት እንድሕር ኮይኑ ገበን ዝበሃል ኣብ ትግራይ የለን ወይ ገበን ዝበሃል የለን ንበል ሓደ ኣፊቱ እንታይ ዝገበረ እዩ ዝሕተት ኣብ ትግራይ ከምዚ ዝገበረ ሰብ እዩ ምንጉዳ ኣውፅኡ ተኣኒኑ ንቕንቕ የላን ክንዋዳ ኢና ዝብል ዘሎ ወየስናን የብሉ ግዛዕ የብሉ ዝተጓህመመ እዩ እምበር ሳላ ውሕሉል ኣካይዳ ሓምሊ ክሓይኽ ዘይኽእል ኣስናን እዩ ዘለዎ እምበር ካልእ ሲትረፍ ትድልየት ንሱ እዩ ስለዚ ነገረ ታደሰ ወረደ ውዚ ወዲእ ኣለኹ ሕቶት ኣሊኩም ድሓር ክቕበለኩም እየ ካሊእ ኣብ መወዳእታ ዘልዕሎ ሓደ ዓለማዊ ከባቢያውን ውሽጣዊ ኩነታት እዩ እዚ እውን ክረአን ክድህሰስን ኣለዎ ብሓፈሻ ንሕና ከም ውድብ ባይተና ለይትን ቀትርን ውሽጣዊ ኩነታትና ከባቢያዊ ኩነታትና ዓለማዊ ኩነታትና ለይትን ቀትርን ኣብ ምክትታል ዓይንና ሊሕም ሲልና ኣብ ምጽናዕኒና ብዝኽኣልናዮ ብዓቕምና ንሰርሕ ማለት እዩ ስለዚ እቲ ዓለማዊ ኩነታት ብኣንጻር ጸላእቲ ክንሪኦ ከለና ብኣንጻር ህዝቢ ትግራይን ምችው እዩ ንትግራይ ሓፈሻዊ እዛረብ ዘለኹ ናብ ዲቴይል ክመጽእ እየ ከም ትፈልጥዎ ሕዚ ዓለምና እቲ ተጣየሸ ዓለማዊ ስርዓት ፋንክሽናል ክኾነ ይከኣለን ትባይቶ ውድብ ሕቡራት መንግስታት ዝበሃል ትባይቶ ፀጥታ ዝበሃል ብሓፈሻ ዩኤን ኦርጋናይዜሽን ዝበሃሉ ፋንክሽናል ክኾኑ ይከኣሉ ፌይል ገይሮም እዮም ዓለምና ኒው ወርልድ ኦርደር ያድል ዘላ ሓድሽ ስርዓት ያድል ዘላ ዓለምና ተሕቆን እያ ዘላ ምክንያቱ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም እንግሊዝ ዝባሓተቶ ዓለም እዩ ነይርኩም ትፈልጥዎ ቅድሚ ካልኣይ ኩናት ዓለም ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ኣሜሪካ ምስ ሩስያ ናብ ዝሑል ኩናት ተምሪሓ ድሕሪ 1989 ኣሜሪካ ዝባሓተቶ ዩኒፖላር ሲስተም መፅዩ ካብ ባይፖላር ናብ ዩኒፖላር ተቐይሩ ሕዚ ከዓ ናብ ብዙሕ ዋልታዊ ቅርፂ ዝሓዘ ናብ ማልቲፖላር ሲስተም ተቐይሩ እዩ ስለዚ ዓለምና ዲማንድ ትገብሮ ዘላ ሓድሽ ዓለማዊ ስርዓት እዩ ሓድሽ ዓለማዊ ስርዓት ቶም ናይ ዩኤን ኦርጋናይዜሽንስ ከም ትፈልጥዎ ናይ ኣሜሪካ ናይ ምዕራባውያን ናይ ወፃኢ ጉዳይ ፖሊሲ መፈፀምቲ ባራዩ መሳርሒ ናቶም እዮም ኮይኖም ፀኒሖም ሕዚ በብኸባቢኡ መንጉዳ ዘውፅእ ዓድታት ናመፃ ይኸዳ ስለ ዘለዋ ሓድሽ ዓለማዊ ስርዓት እዩ ዝመፅእ ዘሎ ኔቶ ከም ትፈልጥዎ ኔቶ ዝበሃል ኢግኖር ተገይሩ እዩ ሕዚ ኣብዚ ክልተ መዓልቲ እውን ጀርመን ሰሚዕኩም እንድሕር ኮይንኩም ኣሜሪካ ወታደራታ ካብ ግዛኣተይ ተውፅአለ ኢላ ኣላ ጀርመን ንኣብነት እየ ዝብል ዘለኹ ኣሜሪካ ሽሪንክ እናገበረት እናተሸመረት ናይ ሄሚስፌሪክ ፓወር እያ ትኸውን ዘላ ኣብ ዝኾነ ከባቢ ሓያል ዓለማዊ ኮነትን ህዚ እኒአ እዩ ሓርጎፅ ጎፅ ኣሎ ግን ንሱ ንምምላሱ ከቢድ እዩ
ካው ከምቲ ትፈልጥዎ ኣብ ናይ ዩክሬን ምዕራባውያን ናይ ዩክሬን ናይ ሩስያን ዘይወድእዎ ውግእ ኣሎ او ተጠጀ ውግእ ኣሎ ሩስያ ብዓብላልነት ትመርሖላ ስዒራቶም እያ ኣብቲ ባትል ፊልድ ንሱ ካብ ቀፂሎም ናብ ጋዛ ቀፂሎም ናይ ጋዛ ጉዳይ እውን ፈኸም ናለ ዝቅፅል ዘሎ እምበር ዝጠፍሐ ወይ ኮነን ካብ ቀፂሎም ኣሜሪካን እስራኤልን ብሓደ ገጽ ብኻሊእ ገጽ ከዓ ኢራን ቤና ኣውግእ ኣለዋ ሰለስተ ጥጃት ሰኺቶም ኣለዉ ግንባር በዚሕዎም ኣሎ እቲ ዓለም ዘላቲ ኩነታት ናይ ዓለም ኢኮኖሚ እውን ኣብ ከቢድ ቅልውላው ኣትዩ ኣሎ ናይ ኢትዮጵያ ከዓ ሓደ ዓርቢ ተሪፍዎ ዝነበረ ኢኮኖሚ ናብ ከቢድ ፀገም ኣትዩ ኣሎ ስለዚ እተን ኣብ ጎኒ ኣብይ ኣሕመድ ዝነበረ ዓድታት ማለት እውን እስራኤልን ኤሚሬትስን ባዕለን ዝወልዓ ሓዊ ንባዕለን ይልብልበን ኣሎ ኢራን ሰዓራይነታን ሓያልነታን እናረጋገፀት ትኸይደላ ናይ ባዕሎም ጉዳይ ንኣና ዝምልከት ኣይኮነን ንስንሳቶም ይቃረቡ ንኣና ይምልከቱናን ግን እቲ ጉዳይ እዚ ዝብል ዘለኹ ናይ ኣብይ ኣሕመድ ላዓታት ወይ መንጠልጠሊ ሓይልታት ግን ኣብ ፀገም ኣለዋ ከም ማሕድራኦ ዘይኽእላ መውፅእ ተረግሪገን ኣለዋ መውፅእ ሲኢነን ኣለዋ መምከኒ እቲ ኢንተርሰፕተር ዝበሃል ይውዳእ ኣለዋ ሲስፋየር ይብል ኣለዋ ለይትን ቀትርን በይዞኹም ደደወቡልና እየ ይምሕፀና እየን ዘለዋ ናይ ኣሜሪካ መራሒ እውን ዕውድ መራሒ ተባሂሉ ኣሎ ባዕሎም ናይ ኣሜሪካ ምሁራን ብምልኦም 70% ህዝቢ ኣሜሪካ ኣብ ጎኒ ኢራን ተሰሊፉ ዕውድ ሰቂልና እዩ ዝበሃል ዘሎ ከምቲ ናይ 4 ኪሎ ማለት እዩ ናይ ዕውዳት ዘመን ኮይኑ ኣሎ ማለት እዩ ሓፈሻዊ ክንሪኦ ከለና ስለዚ ናፍቲ ናይ ከባቢና ኣሰላልፋ ክንመፅእ ከለና ንምንታይ ኢና ንትግራይ ሓጋዝ ንብል ዘለና ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ኣብ ጎኒ ትግራይ ደው ዝበሉ እንመን እዮም ኣብ ከባቢና ኣብ ውሽጥናን ካብ መንግስታት ብዓብዪ መንግስቲ ኤርትራ ኣሎ ናይ ሱዳን መንግስቲ ወይ ከዓ አልቡርሃን ዝመርሖ ናይ ግብፂ መንግስቲ ናይ ጅቡቲ መንግስቲ ናይ ስዑድያ መንግስቲ መንግስቲ ሊብያ መንግስቲ ሶማሊያ ናይ ኳታር መንግስቲ እዞም ብመንግስታት ደረጃ እዚኣቶም ብቐጥታን ተዘዋዋርን ኣብ ጎኒ ትግራይ ኣለዉ ትማል ትግራይ በይና ነይራ እዚ ክስምረሉ ኣለዎ ዓመፅቲ ክንመን ኣለዎ ጎንና ዓመፅቲ ሓደ አልሸባብ እዩ ካሊእ ተቃዋምቲ ደቡብ ሱዳን ናይ ደቡብ ሱዳን ተቃዋምቲ ኣሰላልፈኦም ምስ ትግራይ እዩ ቀጥታ ድዩ ብተዘዋዋሪ ካሊእ ዘረባ እዩ ሓንቲ ወስሚሮ ኣሎ እየ ተቃዋምቲ ደቡብ ሱዳን ኣሰላልፈኦም ምስ ትግራይ እዩ ካብኡ ከዓ ናይ የመን ሑቲ ብቐጥታ ይኹን ተዘዋዋሪ ኣሰላልፈው ምስ ትግራይ እዩ ኣብ ኢትዮጵያ ዘለው ምስ ብልጽግና ዝነበረ ፋኖ ምሳና እዩ ናይ ኦሮሞ ነፃነት ግንባር ወይ ከዓ ኦላ ዝበሃል ኣሰላልፈኦም ምስ ትግራይ እዩ ናይ ኦጋዴን ነፃነት ግንባር ኦንኤልኤፍ ዝበሃል እውን ምስ ትግራይ እዩ ካብ ናይ ኢትዮጵያ ዓመፅቲ እየ ዝብል ዘለኹ ካልኦት እውን ካልኦት ኣብ ጋምቤላ ኣለዉ ኣብ ዓፋር ኣለዉ ኣብ ዓፋር እውን እኒው ናይ ዓፋር ዲሞክራሲያዊ ፓርቲ እውን ምስ ሰራዊቶም ማለት እዩ ኣብ ካልኦት እውን ኣለዉ ስለዚ ኣብ ከባቢና ብልጽግና ዝተኸበበ ስርዓት እዩ ኣብ ማእኸላይ ምብራቕ ዘለዉ ሓገዝቱ ኤሚሬትስን እስራኤልን ከዓ ቀርኖም ተሰቢሩ ዘይመሓድርዎ ውግእ ወሊዖም ኣብ ፀገም ኣለዉ ዝብል ከስምረሉ ዘሊ ምስ ብልጽግና ዘሎ መን እዩ ሓደ ናይ ቻድ መንግስቲ እዩ ብመንግስቲ ደረጃ ናይ ቻድ መንግስቲ ምስ ብልጽግና እዩ ናይ ኤሚሬትስ መንግስቲ ናይ እስራኤል መንግስቲ መንግስቲ ደቡብ ሱዳን መንግስቲ የመን ዋላ ፓራላይዝ ዝኾነ መንግስቲ ይኹን ማለት እዩ መንግስቲ የመን ምስ መንግስቲ ኢትዮጵያ እዩ ኩሉ ሰብ ክፈልጦ ስለ ዘለዎ እዩ ተራ ጉዳይ ኣይኮንና ንርኢ ዘለና ስለ ዝምልከተና ንህልውናና ስለ ዘገድሰና ናይ ኬንያ መንግስቲ እውን ዋላ ፓሲፍ ይኹን ኣሰላልፋኡ ዋላ ኣክቲቭ ይኹን ምስ ብልጽግና እዩ ካብኡ ተቃወምቲ እንመን እዮም ዘለዉ ምስ ብልጽግና ተቃወምቲ ሊብያ እቶም ናብ ኢትዮጵያን ናብ ቻድን ዘመሓላልፉ ዘለዎ ማለት እዩ ንአርኤስኤፍ ተቃወምቲ ሶማልያ ማለት እውን ጁባላንድ ፑንትላንድ ሶማሊላንድ እዚኣቶም ምስ ብልጽግና እዮም እዞም ተቃወምቲ እዚኣቶም ካብኡ ናይ ሱዳን አርኤስኤፍ ወይ ከዓ ወሃቢ ቅልጡፍ ድጋፍ ዝበሃል ማለት እዩ እዚኦም እዮም ናይ ብልጽግና ስለዚ ብልጽግና ተነፀለ ስርዓት እዩ ንብል ዘለና ብዘይ ምክንያት ኣይኮነን
كاو ناي تركو قداي كم تفلتوه ما أخل سفاريتيا ناي عولا صوت آيات صوت حزقن ناي هلون حدا قاعد حرق إيران حسيت سلوز غنت سلفا تنصر الله مالتي نمن توات أوت كم زلات ريوا الله بدمرو بلصقنا تنصيلو كم زي عيلو سماي دقي في حد زل سرعتي قرا يكون زي بانصارو كم حزب تግራይ زولو صعاتكا بزح ዕድል ኣለዎም بيناو ዝበሃል ስጉምቲ ከዓ የለን እዚ ምክንያቱ ተኣሳሰረ ተተሓዘ እዩ أوشت عدي كم تفلتوا أوشت عدي بلصقنا تنصل تفنفن سرعتي بلصقنا نحنا خم ود بايتناون نشي مسكالة تجارح وحدنا قينا مسكالة إثيوبياوين تراخبنا هنا تنقصنا هنا أتي محزنة كاب سمين أو دبوبون تقبلنا رخبة نعوي إذ غيظ الله سلزي سرعات بلصقنا حزب إثيوبيا حدا بحدا لليومو حزب تجاري بينو دي قتير زكالة سنيرو بينو كل حزب إثيوبياون أو قني أبي حمدين لو مخاعة تقداي تقلبيتيو زي حزبنا خردق خلالو وفي ركعتو زبلو حزبي أو إثيوبيا يلن ولا أوروميا زيك سمر اللي خلالو أبي حمد الصمع سينو كابنا ستيت ميديا كابنا فانا كابنا إثيوبيا وصيو نابنا أنا سوس فوتو تزي تجاجي أنا يمثلني نابنا برايفت ميديا أخيدو أو أنت حزبي سلسلة صلوا أي كتحاتها تولن سلسلة حمام زركب سوي تخرسينو سمع يقولون كم رأي أزم تزلوا نحنا مس إثيوبياوين أو زجورنا من قصقاس مسكالة تجار حواتنا قينا مسكالة إثيوبياوين زجورنا من قصقاس الله بمولوت زرعنا تسلي صار بلصقنا بزح خبا خمس الليل ما جرت خويني تقداي تقلبيتي أي ملسن مغنياتو نايوق حيل مبر نايل معت حيل سلا زي كنا مسالمة رأس حيل سلا زي كنا كالي محزنة تجراي زملكتيو ويكعطم دوز ملكتيو كنا لون ددي بحبشات محزنة بتوع عن توز تقصكو مسرت أب صبغ درجة له ركب حزب تجراين حزب حران ركب حزب تجراين حزب إيرتران من السودان وذا ترفه نابزي يتصفل درجة ناب استراتيجي قداي يعبله ناو حافظ ولا قداي يعب خمس اللون الرجاجتنا هنا دحر مجرجة مالتي ناب ديتيلز كأتيدل سومي أزمل كتم كم نايود بيزل زلوا سلزي محزنة بريخيو صمدو بريخيو كافزن دحر ناي تجراي قداي زباليلن ناي تجراي قداي نيرتراي ملكتايو نمحراي ملكتايو ناي محرا قداي نتجراي ملكتايو نيرتراي ملكتايو ناي إرترا قداي ونخلات ناي ملكتنايو هلونا بحواريو كاوزي حليفون هلونا حزب السودان هلونا حزب أوروميا حزب عفر كالت حزب تاتن ناتا أساس رئيس خيز الله بلصقنا خمس عدا شكر تخنقل إثيوبياويان مسنا يزوا حيلتات مس علمو حيلتات أساسيرهم أو سرح يركبوا أو صعق سرح إن حقق خيز الله سرعتي أوزي درفنا نفحنا هنا خنزارو نخل كاو تجراي وسنتي سقمت توصيدا روحو حسبه نصبح بمحساب ويزدم زتملو طلب زتملو سقمت توصيدا زي محزنات زيك مص مالتي ثلاثه سقمت توصيدا تجراي حدا ابورتوريا زو سرته سقمتيو ابورتوريا تناي صنتت ጉጅለ ዝባል ወይ ከዓ ጆኖሳይዳል አክሲ ዝባል ክብተን ያገራቶ ተዝነበረ ካምፕ ናይ ጆኖሳይድ ካምፕ شعبياء ونيرو فانو ونيرو مسبل صقنا طرح نصيلا بمفرام نما اخلهم وشالتيا فحبيلاتهم يا نتهزن يوم حزنات بمحساب كسمر الخللو بلصقنا خم شيطان وين تنصيلي بلصقنا كم عود كلو نافتي زنا خزلو تግራይና ፍርንጭቱ وشال ስለዘእትወትልይ እዚ ሓደ ካላይ بلصقنا أبتوان وجؤون كلمة برتريا مالتي
ድሕረ ፕሪቶሪያውን እንታይ ኢሉ በይዛኻትኩም ነምሓራን ኤርትራ ነዋቅዑን ኢሉ ከምቱ ንሳቶም ሓኽሊ ናይ ብልጽግና ኮይኖም ትግራይ ዘውዕዎ ማለት እዩ ችድ ዘወርወል ተባሂሉ ናትካ ጉዳይ መፈጸምቲ ኮይና ንህዝብ ኣምሓራ ይንወቅዕ ንህዝብ ኤርትራ ይንወቅዕ እንዲያም ክንተሓባበር ኢና ሰላም ኢና እንደሊ ምስኻ ኮይና ነሳኸው ዓላማ የብልና ተሓታትነት ጉዳይ ዘሎ ዝብል ናይ 4 ኪሎ ሕሊና ከም ዝጠቀስክዎ ዘይተጸበየተ 4 ኪሎ ምክንያቱ ናብ ሪቨንጅ ክኸድዮም ዝብል ስለ ዝነበረ ብስለት ተጋሩ ዝተራእየሉ ኣንሑ ሓስ ተራእየሉ ካልኦት ክሽወዱ ከለው ትግራይ ዘይተሸወደትሉ ትግራይ በይና ተረጊጻ ንብልጽግና በመምካታ ካልኦት ኢትዮጵያውያን ንኽቃለሱ ገይራ እያ ትግራይ ክፍለጥ ዘለዎ ማለት እዚ ረዲእና እዮም ናንቶም ኢትዮጵያውያን እውን ንስኻትኩም ተጽንትና ከለኹም እዙይ ንኽመጽእ ብዙሕና ሰሪሕና ትግራይ ተዘይትህሉ ኣብ ኢትዮጵያ ተቃውሞ ዝበሃል ኣይህሉን ስለዚ ተኻልኣይ ዝሰርሐቶ ትልሚ ብልጽግና ምክሻፋ እዩ ሳልሳይ ጅግና ሰራዊትና ወይ ከዓ TDF ኣብ ሱዳን ዝወሰዶ ህልውና ትግራይ መሰረት ዝገበረ ስጉምቲ እዩ ህልውና ትግራይ መሰረት ዝገበረ ኣብ ሱዳን ስጉምቲ ወሲዱ TDF أو أفنش قبل سجنات تسيرو أفنش RSF تسيرو أو ظل حزبنا لعل 7-8 حزقون وحس كوينو تقرأي سلسلة إنسان دقر خيط عتصون عود سرعة تصريح مالتي ربحنا مسألة زجور سكمتي عمود أتا مختنا أزم الكتيه خل الزدلي بعفشة مختنا نحن هنقوم خلنا الناس أريه نحيله نتوادده الناس تأمل زجور لنا تمال أي خيز زلوا ስለዚህ كله تقرأي ذكر داخل له نانا قزنا تبتنا زخيز زلوا سرعة 4 كيلو أيو ما حاجة قلبه خوين زلوا كم تتمال نحن زنورنا يو هذا 4 كيلو نحن يكوننا ما حاجة قلبه هذه ما حاجة قلبه أبي محمد يبال بزي كاتم تجارو خوزي كيرم زلوا حواتنا بزي كان الصم كل يتبعوا تراجع فيه ስለዚህ ስርዓት ንሱ ተነጽሉ ኣብ ከቢድ ጸገም ይርከብ ኩላትና ከም ንፈልጦ ቀንዲ ናይ መደራደር ዓቕሚ ህዝቢ ትግራይ ክልተን ብናይ ባይተና ገምጋም ቀንዲ መደራደር ዓቕሚ ህዝቢ ትግራይ ክልተን ሓደ ሰራዊት እዩ ካልኣይ ባዕሉ ህዝቢ ትግራይ እዩ ምናልባት ተሳሳይ ደረጃ መሬት ትግራይ ክኾን ይኽእል እዩ ባዕሎም ተዋጋእቲ ስለ ዝኾንቶም እምባታት ማለት እዩ ስለዚ እንታይ ኢና ንብል ንሕና ጸጥታና ብቐጻለት ንህነጽ እዩ ጸጥታና ዋና መደራደር ዓቕምና ስለ ዝኾነ ጸጥታ ትግራይ ብዘይ ሰራዊት ክትነብር ኣይትኽእልን ቀጻሊ ዝኾነ ናይ ጸጥታ ጸገም ኣለዋ ስለዚ ንሕና መናእሰይ ኣይኮነ ንሕና መናእሰይ ኩሉ ሰብ እውን ክስልጥን ኣሎ ብሄራዊ ኣገልግሎት ክኽፈት ኣሎ ከይንድፈር ኩሉ ግዜ ቅድሚ ውግእ ንውግእ ክንዳሎ ኣለና ውግእ እንታ ኸይመጽእ ስለዚ ሰላም እንደል እንድሕር ኮይና ናብ ሰራዊት ትግራይ ክንጽንበር ኣለና ጸላእቲ ከሃድሙ እንድሕር ደሊና ውግእ ናብዚ ከይመጽእ እንተደሊና ናብ ስልጠና ማእኸላት ክንውሕዝ ኣለና እንድሕር ደኣ أحواتنا خيد فرا نبرتنا خي عنو مريخنا ون كنا مللس ندل نحر كوينا سراوي تجراي نابزنا ورا خن مللسو علنا وش تاو قال سونا كيرنا مالتي من نامر حكاز والحتوني خمس سلمت بانتات نعلها كالي مرات إلن بعد كل تبلح قال سينا خنا كايد نسألمت بانتاتون نسألاتون نقرد ديو خيز اللو قال سنا كالي مرات يهونان وش تاوغال سخن ولعنا ناي استراتيجي بريحة ودكتون زتك نسألم تبانتاتون زنقل بعوية خعان ناي سنت تحيلي نزل ألم زغبر قالسي كنا كايد لنا زولي تحد لذي كم تعان توزولكو كفتي بزي حصر بزي قبلة كنا براي خلال قاحن تحريلا متصاوتي زبئي متصاوت أراويتين زغانا حزب تقرايون بتماسالي بزي سراويت كنبر أي خيل كم تزبال سلام تلت خوينكا نوجد تداليو زي أخنا سمر الله عندلي كاو نبلت قلنا زوج حيلتات بدرزنات بزي حميم هذا تقرأ بينو زواج ولا مغنيات يلن
بيننا ينواقع تخكليو بيننا نبلصقنا ينقلن تخكليو مس هاجر كا معات درجة قعدت كم زبهال تمثلات زي تجاجي مس كلهم نهيلون حدقة زلهم إثيوبياون كوينا جن سرعة بلصقنا نقول كل عفو نما قاورخ ورد كنقبر لنا حمشاي مسرع انت يقول له سرعة بلصقنا بعلق ودقي وسقنا ولي يقولوا حمشاي مسرع تمصلت بانتات سقنا نمتايم كم تانا يكلتاشن عسى سلسن دوبولو يجمتنا تاز فطر زلا محزنتون بساريا ماريان فحخت بالمنتا غزي ندلينا حمص ينا ولا خمس حصان حمص ينا ولا مالتي زنقول حازياتهم تايز بحال بخارياسي ناي بعراي فرنوس خود قلينا نتختلت توعل بلصقنا خودقيو ناولو كتالنا ايودقم كبلصقنا بزي بحيل بخالي ايودق سلام ندل نحر كوينا بلصقنا نمقاور كوردلو ازو لعل 1 مليون حزب زقنسلنا سرعات امريت ابرس مريت قصل يولو ازو ما يتشحات احواتنا زدفر سرعات ياخلو تግራዋይነቱን ኮመ ይፈቅድን ህዝኻ ኩላ ኢትዮጵያ ገሊጥና ያና ሳላ ጽንዓትን ጅግነትን ተጋሩ ግልጽ ይዚ ምስብልጽግና ደው ዝበለ ጻዕዳ ባንዳ ጥራይ ካሊ የለን ካብ ትግራይ ዝኸደ ጻዕዳ ባንዳ አውዚ ዘሎ ጸሊም ባንዳ ጥራይ ኩሎም ኢትዮጵያውያን ክራገፉ ከለው በይኖም ኣብ ጎና አብይ አሕመድ ዝኾኑ ተጋሩ ሕዋትና ማለት እዩ ስለዚ ክነስምረልን ደሊ ዝኾነ خالي ምክንያት አየድልን ጸጥታና ነደልድል እዩ ካሊ አሞዳታ አውሽት ፖሊስ ከቢት ጽሬት ክግበረሎ አውሽት ፖሊስ ትግራይ ከም ትካለይኩም ዝብ ዘለኹም አኡ ዝዓረደ ዝሰልጠነ ተልእኾ ዝተዋሃቦ ጸለምቲ ባንዳታት ክትቆም ዝደልዩ አመራርሓን አውሽት ተሰኽሰጉ አባላትን ኣለዉ ስለዚህ ከቢት ጽሬት ክግበረሎ رحقت كيدوم يوم نحن هون نبيدي مسكال عنا يخلطون نستقلسوه بزح صبق سرح تسرحيو بارالايز غيرهم يوم توزلو نايصلين باندا محور هزو مسترفل يوم إنا نبزلنا كالي ملشان بوليشن تصوع عنتو ناب حد وردان أبين كون الله سلمت باندات نتايم غيرهم تصوع عنتو ناب كل البوليس غيرهم نمنتاي نا 4 كيلو بجمع تأساسيرو توق مسولة تلوخس لازلو كوايو من محدار كوايو ناي طابيا من محدار ناي وردان كيوم محدرو يتغيرو سلازي ازي بهطوص يو كستاخل زلو كالي سراوي تግራይ ምስ كوايو من محدارون كتأساسرلو خناوبلو ابوليتيكا ايديو تيكون كزو زلو كون يلو مو زلو صلمت ባዳታት ጽሪ ኢድ ናይ TDF ናው ካ አትخلو توم ጸለምት ባንዳታት ጸጥታ ወይ ከዓቲ ሰክሪቲ ስለዘገድሶ ናቱ ጉዳይ ስለዝኾነ አይተተወና ይብሉ ስለዚህ ኢንተግሬትድ ኮይኑ ክሰርሐሎ ምስ ሰራዊትና እዚውን ሓደ ክነስምረሉ እንደል ማለት እዩ ካሊ ኣብ ሓራ መሬት ንዘሎ ሕዋትና ንሕልፎ ጻውዒት እዩ እንተመው ዘሎ ሕዋትና ዋርዲያ ፒፒ ወይ ከዓ ብልጽግና ከምዃን ኣብ ትግራይ ዓሪፍካ መቕማጥሽ ኣካል ናይ ጸሊም ታሪኽ ካብ ምዃን ናብ ትግራይ ተትመጹ ዝሐሸ እዩ ትጾታት ወዲ ብልጽግና ኣይኮነን ነቶም ተስፋ ትገብርሎም ኣመራርሓ ሓዚሉ ናብ ትግራይ ከምጽስ ንባዕሉ ሰማይ ደግፍ ዝሓድር ዘሎ ስርዓት እዩ ፕሮፓጋንዳ ኣይኮነን ምስ ብልጽግና ኮልኩም ገበን ተሰሪሖም ግን መእተውን እዮም ክጽኑ እዚ ምክንያቱ ከቢድ እዩ ትግራይ ሓውን ሓው ክዳመ ጌርካ ክቋሰል ጌርካ ናይ ብልጽግና ተልእኾ ሒስካ نزي يخون نجار سان كافي فينجا أريحك مراي ناوزي زعتهم بس ما أمبولي نحن الدليل عاوزي كم بناتكم عندها تهزو زلوا عاوزي ود 8 تقايم كخير كا وبود 8 تمر عند حركين كا انتهي لو طلوا سمرت يكون زمر حزل انت حرام مريت سمرت كا هو حز خدن ناحي واحد بهل زورسن ده يكونن افلالاي تبتغراي زلو هو واحد مسمختلو تنادي ساز خده سمرت كعه حخلص انت تكوين له عاوز لنا حوات كايدا نخلاتنا يتعامل نقالس لنا بسلامه منغدي اما خته خامس حوات حابنا نسرح لنا ابلونا
أو كالي علمون كم يزجبر كم تنحنا نجور زلنا كم تنحنا نجور زلنا جور نعو أنا أقول وقت كنيسكم اللهم أو تجري نزلنا نايلوت حيل مالتي نايبل تقرنا حيل زي كونس تدشوا زلوا بشم لوت زول نايبل تقرنا حيل زي كونس أو تجري نزلنا تقلنا نايلوت حيلي أنا أقول وقت كنيسكم اللهم كلاتنا زي أتنهلي تنكس تخلا زلون بحثي عملات تنصر الديمقراطية وكايدا تن أنا كالين زي فلتا أو زي بحد خوينا زخفل كل خفيلنا نمقيارن قللتين سلازم ناوزي أمام ساعة نهزب تقرأي لحوحات كنحلق قلل لنا ناي تقرأي قداي نحدو نزخون ودو حليفنا ينبل كم باي تناون زي خلم مزلو شرا خادو بيل كان بلتقنا مهدام زي كونس أو زي مقصار ديو كاون لعل ديو كالي دين ترديو واقع خفيلكا واقع انت كفلكا مستخال يلي نصنح old habits داي هارد خمز بحال اتهم بزخ واقع زخفلنا habits بحريات ناي حوحات بقوليلو كنستخلهم أي نخيل واقع خفيلنا أنا نستخلهم لازم كنسمرو لندلي نجازهم تو جيزي يرفض الله صباح نوع عندهم مملسون كي تسألوا عاوز أسألهم تعرفين تحت حاويسكم كبيديو كم تساعدكم تحسوا سراويت يلن فحليو هذا تقرأي واقعن قال ما ليكونا هذا عنده جليس أيه ناي تقرأي قداي ترح يكونين نعمت هو واحد مملو خن بارتي ناي بلتقنا حخلق خوني عند حريلو هذا نعمت يزوز الله منهم ترجم يقول ما يكمل ساعة التخليز نقص مخنياتو زأري سراوي تجري له السلال فاز اسمره هز تجريون لعلو كل خاء عنتو تقيسه ناي هز تجري مدرادر عامي هزبان سراوي تاني بساسة درجة مريتها هزب تجري بتقوله سراوي تجري بتقوله حواحد ولا تهزل حواحد تزخدع ترجم يقولون انتو زخون يزب زلهم انتو زخون بوليتيكا نزور دأسب بوليتيكا نزور دأسب تقرأي بملئت عم استرح بلتقنا خساو تكون سقيلات رئي عم حرق لله هزب عم حرق له سقيل زرقي ناير ترحيل له سقيل زرقي السودان الله سقيلات رئي سعودي الله سقيلات رئي دبس الله وذا طرف عنده طوي سيء سقيلات رئي جبوت الله جبوت خمي يرى خسات حزات قوية لا تسرعت نمنتاي سقيل زرقي ناي السودان ناي سوماليا من قستله وذا طرفه مخنياتو تقداي تأساس رئي نمنتاي بلتقنا ناري سف أو جزات إثيوبيا مسألة نبوتها زوم زلوا ناس الفانا هلونا قداي سلزخونه نحن نمتى أنا قداي السودان إدنا نقطو نهلونا قداي سلزخونه هزب سلز لنا ما أتون موصن سلن دلي زواو سلالفا نهلونا أنا بقطع سلز ملكتنا أي سلزي تقداي كردوكم الله حرام ريز لهم حوارنا يزبز لهم نوعنا جزهم عاوزي تدميرنا حيلو خوينا تقرأنا استغلا ناتنا قلوتهم كنيسكم زلهم نلوت نقال سب تقرأي زلنا كاو أب تقرأي أنت عائلة منجسية لنا زول بقدامي مجلس إحنا نحاد ودوز مثل منجسية كنا سنتقرأي مثل منجسية لنا نما خدها هز تقرأي مثل منجسية لنا نهلونا هز تقرأي مثل منجسية لنا إلنا حق زي تحس ما أخلو ناي توصل ناي حدا بارتي وين ناي توصل ناي بوليتيكا إليت وكابن خطبر نخبل زي كونس تتبتن حيلنا زكب ناي مخته حيلتات بملو عم مخته خصاب زأمنه بانداي تأكل يقولنا بقي أنت خلان أحد نخونه يكوننا نزلنا عم مخته زي درادر حيلقن ود بيخون زي ود بيخون بوليتيكا بارتي خون يخون بزي قدس عم مخته خصاب طريق وام زلو السلال فوق خصاب مش حزب تقرأ خصاب زوجنا نزي زحز نمحقاف يكون زلو محقاف حقاف أكل دروسني شقاوة تتحقف كم يكوننا نزلنا تقرأي أنا نخلصنا تحقفنا ندك تحقف دوره خون البارتي اللي دوره تكون تحكينا تقرأي تحقف مالته بخلي خير تقرأي ما دوره عندي ندك تحقف زحقف بارتي يلا زحقف حزب تقرأي بعباية سلازي نودب زي كونس نمختز مثل منجسي اللي لنا أزيك عن إحنا تايلنا يلنا بهراون حرنة منجسي ناشونال يونتي غافرمنت يدل إيو إنا نزلنا سلازي ناي واحد أولاتن دقفت نقول كنا حلفون دل ملختي أما راحهم بلوغام توقعترو أما راحهم بلوغام توقعترو نانا وني شجر ناس لزلوا زيك بخالي خي ترجموا سمعتنا هنا فتنا يهلون الناس تقرأ نقين بلن نح واحد أميننا ويبح واحد أميننا يكون نواتنا سلازي نحن عندك زي دوداوي صحيفنا هنا قدم من مجاوي ثلاثة ناي تقرأ قداي تمايتنا نودي لنا يمنا نمرحتهم
نأولات حوحات يزارب زلو تايز بال كابيا أوان زيوسن مرحس أوان وسين زجاجة مرحيش أوان وسين زجاجة مغنياتو جيجا نخرمون عدل الله توزل له قطعة كايدا بتوعي وش تأوقالسهم كم تقول لك جت جوروه هذون تستخلوا لكم جزء والعلنا له بالسجناز اللي يسرع ورحت حليفي بسنكي نحم شاي مسرع ويك عن صلاه تبانات حزيلو زخيدن بناي بالسجنا شرحن بناي وعلو قطعة كايدان جزء والعلنا هم زلون كسمروا لدل مالتي كاو أموداتا نحن خم تجارو سلطان مني حاس زبل هذا خن مناجة تلوز جبنا كنسأل أقول له خنا حنحلوز جبنا جزء يكون يتحدى خسمروا لدل مالتي نحن هذي تقرأي كم يتس عباي تقرأي كم يهلونا تراجز هذونا خمين عم بربطنا ملصو مسناي محزنة حيلتات كم يتأساسيرنا قدما بلتقنا خمين حصر أوزول كنا ما خرلو هلونا ما أخل جرنا خنصرح كنا تحاجز زقبوا له ساعاتيو يتحدى خاو أب تقرأي ذا اللومبر ناي سمعتها تومبري ناي هزم مقلقل ومبريو كمن جنرال تادس زولو دلايم زغورلو ايكونن سمعتات كع واقع خفل خلو لتومبر كلاتنا نفلطينا تايكم زخونه ማለት ናይ ብልጽግና ዝገልገለሉ ወንበር ዘይኮነስ ህዝብ ትግራይ ዝገልገለሉ ወንበር እዩ ትወንበር ካውን ሓውና ጀነራል ታደሰን ሕልፎ መልእክቶም ወዳታ ንዘይትረኽቦ ኣይትድለዮ نزيتركبو أيتوجيو خنولن دلي مسلا ولدنا أيو نزيتركبو أيتدليو نزيتركبو أيتوجيو تاسلتان أيترخبان تقرأي هذا تكان تناي بلتقنا خيد مس بلتقنا خام خريو مستقارقون أب سلطان كأس زبالكان أي تقرأي حيلي يلا هزو تقرأي كعيب يبهال نيرو هزو أنت بيتصفت بريزيدنت زبال فيسبوك يتصحف نيرو من هذا هزو تقرأي ديو جنرال تادسنا بسلطان ديو بناي البرهان ناي وعلو ناي ساري همار هادي يكونن سلازي نزيت رخبو يتدليو نزيت ركبو اي تغوايو خنولن دل مالتي كاو موداتا نبلصقنا زي مقلاس كدعتيلنا اينا حنت مسمر يازلا تا مسمر الساعه اب غن هلونا حز تግራይ مخان نبلصقنا زي مكات غبنيو بلصقنا يمكتن زبل بحق خحتتلو سالساي منقد زبالون يلن حنت منقد يا زلا نساونا يمختم منقد يا سلطان كما يزلقق ياو كما بتزديو خلق زلو زديو كمثال يزوردك زديو مثال ناي حوحت مثال ناي بلصقنا مثال نيو زوردون تمثال نسيو جنرال تادس زقصل كلتيوم تسمع معهم هذون نتوسخ حدا عمد قصل انت لما طرحني مس بورتريا تلعلنا دحرز بورتريا لن يلنا بلصقنا دحرز يلن يلونا مول نغامل شوي يلنا سلازي كما يخلق قزل تايليو خمت زراخمو انا قدمي لنا نغر كوم صني حي دونغيوم تايلو خميدو حزقن ملقا يلن يل نيرو صبو غرچال كان قع نغر كان غرچالس كم بوازاس نغيرونا انتاي كما خن خمس حسب لذي ناي بلصقنا اذا قدسن برناتكم يقدسن نيو كعغر غريا صبو عامو خم زلو وي حيل خم زلو كنفتنا نخلنا الى خفرار خدهال موكيرو سويل كاني سنول بونا صوت مالتي نينا كفتا ميدا والقصب حدا تادسس بحال والقصب ديو تشالنج خغبرس تግራይ تشالنج خغبر ويل سي لذي انت زي اون اي وريد نديو نوار ختما مقلي جنرال تادسه وريد كا خايلم يم تنغير بس بغلوت اي وردكم زلو منو زما حضرو ነገር ون يول نوار ختما مقلي كماي مالتي نبر بريزيدنت هيلق انت يلخع بزن يورد بزن تحسكا يورد كم يتزلق كم كوي مثال تقميط لن حتى مثال يتقمل انت يلو تازدب كلا مثال لبزي انها موردي تكون يعني حتى وايلو ورد يلم له حقي اي ورد اندحريلو صبو
بإذن حسكام ورادي مخناتو بإذن النحزة ما اهتم من طيلو بإذن النحزة كندي سب بتينيو كافتم كرم حز فحز بلوم ناي تجري كأول العلي بناتهم مكايداون يكالي يخبل لديه كالي من تاي شمم زي العلك هزول توم أوش تحوحات لو بس بلتقنا زرحوا قال ما لازول العلك هاي ملقيتا نساتهم لنا يودوا ونصانتهم زي مدفاعيو نعاتهم نغيرنا يمينا نسراوي تግራይ نغيرنا يمينا يفلطوهم بعلمون يفلطوهم يم نتو دراما نمصوات زي كوين ማለት እዩ ስለዚህ ካብ ምባል ዘይኮነ ኣብ ናይ ሓደ ፓርቲ ውሽጢ ጉዳይ ባዕሉውን ለለየ ኣብ ቃልሲ ዘለኹ ጸገም የለን ጉዳይ ትግራይ ስለዝበለ ሓቲትካ ኣኽምልስ ስለዝበለ ቲ ታይና ንገብር ዘለና ተቃልሲ سنة البناهم نحمشة مسرع زلكم حدا أكلات نأخذكم كمتشينا بتناتكم من قدين خيدين بناي مختاز متشينا هن كيدي تحدا تملسي مالتي هلو الناس تقرأي بالمتشمبر ناي حمشة مسرع دمسي نحركين كا نو بزمتش جرنا ينخيدين زول حدا يسمر له كم جازتين يا أخوينا حتى أنا أخي والكون ملقيتها أنا أحد تكال أخذت من السلة لها جازتين عندي حافة شوية زبزة حتى كان لقى أنا صبوش أي تفرج حراي سول خاد كم جازتين أنا حتى كم ملاسي هو ما خمس دولار هو خملس بقى 5 دولار هو يخملس أي تفرج لك كان لقى أنا ملسي وكان وأنا كنت دايو علي مرأي منصر كلني بمنصر هيك زاربيه مخنياتي تفرح ديال كان حكي أي فرحنا أخذ مزراون يتملسي عاوزك جمر كويس الله جمر هذا تمنتال موديل سي أمنت إيران زقبر زله سلن ردا مالتي خاوين تايو قسكم زله بدم سلاز ردان دفر سلاز بالكاني باخ يز جمر زله يز زله حدا زين ያው ንቃልስ ካግን ይخبر يعني بروفيشنال ጋዜጠኛ ስለዝኾንካ ኣነ ጸሊም ባንድ ኣኸውን ይወልኩን ሓደ ክስመረል ዘሎ ከም ጋዜጠኛ ሓቲትካኒ ንህዝቢ ዝምልስ ዘለኹ ንብል ጌታ ይኮንኩን ክርድና ዘሎ ሙሉይ ሓውና ማለት እዩ ካሊ ክሳብ ሕዚ ንምንታይ ኢኹም ትገበናት ጀነራል ታደሰ ሒዝኩም መጸኒሕኩም ዝብል ንሕና ኣብ እምባ ወፂና እናዘረና የጸኒሕና ኢና ከም ጋዜጠኛ እንድሕር ዘይሰሚዕኻ ምንም ክንገብር ኣይንኽእልን ኩሉ ሰሚዕዎ እዩ ተቃሊሱሉ እውን እዩ بمحبراوي ميديا ديو أو عد مجلسنا ديو ناو إنباوتينا نازرنا صنحنا نفاس نهاونا يصنحنا هنا ولا زي زرب ناي جنرال تادسة ناي سنة البنا ما ينسيتو بالسود أي زربنا ميديا يطفئ الناس لو زلقن تزي يكبرون غيرنا هنا يخبل كادلي فرزر ورنا خيرنا سام معناته خيرنا يقول معناته زي يمثل ورنا هنا ስለዚህ በዚህ ሂተ ዘይ ኮይኑ አይ ወሓደን አቃሊና ኢና መን ኮይንኩም ኹም መግለጽ ይሁኩም ባይተና ኮይና ኢና መግለጽ ይሁና ከም ውድብ ከዓ ጉዳይ ትግራይ ስለ ዘገድሰና ኣብ ትሽዓተ ሰባት ፍቶም ብሄራዊ ኮሚቴ ዝግበር ድዩ ኣብ ሰራዊት ዝግበር ድዩ ኣብ ጉራውትና ዝግበር ድዩ ተኸታቲልና ኣረጋጊጽና ጭብጥ ሒዝና መጽና ኣለና ስለዚህ ሓደ ንሱ ይኻው ምስ ኣመዳታ ምስ ሓራ መሬት ተታሒዙ ሓውና ዘልዓልካዮ تناي حرام مريت أوش سراوي تلعلي أو كرم يوون تناجري منكم خمس زلون جلس غيره خالي بتقولنا اللي سلازي سلا زبالكم هو ناي خالي استرفن تايو ناي هو صبوق ناي تقرأي سي أو قلنا تقرأي الشباب ولا الكازول أو قلنا تقرأي الشباب ولا يقول أيول أو قلنا بس سلالف هبقى تهم تزواري صار بلتقنا عند حركوينو صار بلتقنا عند حركوينو باي ديفولت تايم مالتي ولا من انا فقري هلو فانا فقر له ودي كم نحرنا وقتنا مالتي زنتنا زنور حيل ديكونني الشباب بالله على ما يهلو حزن صار بلصقنا يزب زلو ناي الشباب غداي الشباب يملكت انا يملكتن ترى لي عالم بملئታ سلامي يغورا اي ملكتنا نحنا